داشتیں زید و بستانی، داشتیں زید و بستانی، ملک ازانگ استانی، ملک ازانگ استانی۔ سوداگر او سوداگر، سوداگر او سوداگر، سوداگر تو چی ہشتا، ہنگر دمکاں شر کشتا۔ رژن گلاب سوداہی، ساوڑ تیاب سوداہی۔ رژن گلاب سوداہی، ساوڑ تیاب سوداہی۔ نہ تو کتاب سودائی او، سوداگر تو چی ہشتا، انگر دمکو در کشتا۔ ارسونا نیادیا، لجی گونا نیادیا۔ ارسونا نیادیا، لجی گونا نیادیا۔ کارے جونا نیادیا او، سوداگر تو چی ہشتا، انگر دمکو در کشتا۔ رنگ و نور باپاری، ماتیں آکے دلاری۔ رنگ و نور باپاری، ماتیں آکے دلاری۔ نیستی پہ تو سرگاری او، سوداگر تو چی ہشتا، انگر دمکاں شر کشتا۔ دشتیں زید و بستانی، دشتیں زید و بستانی، ملک ازانگ استانی، ملک ازانگ استانی۔ اوہ، اوہ، اے زمباد ءَ منا کشت۔ ہمیشی، ہمیشی، ہمیشی کلیان یلہ دی ہمے جاگہ ایں۔ منا تو سوج مدے، ما وزانی کواں جاگہ در شتہ۔ شما سیٹانی زمباد چو گنوکا برے، وتاراں پروشے، سیٹاناں تاوان دے، اینو تی حالے۔ کماش، تو منی پتا سوج مدے، منی پت اے وڑیں کارا وت زبریں۔ منی پت ءِ کرا انچیں مردم اتکا، ہمے ریس ءِ پاد نہ انت، اے چہ بنا در اتکا۔ بلے منی پتا شر کتا، پہ چمے نیمگا شتاں بارڈرا بارے رندا۔ راست گشے دلبر جان، اے وڑیں بازیں نادراہے منی گورا اتکا۔ ڈاکٹراں جواب کتگاں، بلے ما علاج کتگاں۔ اللہ ءِ مہربانی بوتا، آ شر بوتا شتگاں۔ دلبر ترا کدیں؟ انگت تو دوائی تیار نہ کتا؟ بیا تو مردے پادا موش، اے دوا ہم وت تیار کیں۔ شریں ابا، تو بیا گڑا دمان شر کن۔ کلیان دوائیاں زوت شر کن کہ پادے دردا منا کشت، منا بارڈر روگی ایں۔ تو کمو دلا بدار۔ ترا ما انچو شر کئیں نا، تو چو آسکے گا تردے۔ شمئے وت آتکا 12,000 کلداریں، شما چی انچو لاپرواہی کنے؟ سیٹھ ءِ گاڑیاں پروشے، تیلاں لیسے، وتی چکاں چوڑا کنے۔ من نزاں چو بی، من گو بلکیں گونڈکیں چڑھائی۔ بختاور زمباز نہ ملکموتاں، پدا چڑھائی ءِ سر اشانی ٹرائی دیگ بوتا۔ ابو، اے نیشوا منا کشت۔ دلبر تو اشرا کشت کہ در شتگیں پاد تو پدا پروشت۔ من کدی پروشت؟ پاد وش منی دستا ایں۔ دیما ئے بچا، اولا دیمی روچ درتکا، نی روچ برکتا ایں۔ کلیان، منا تی نیشوا کشت، منا بیزاری شمئے علاجا۔ تو انچو کوکارا پورا دلبرا تی پاد چہ بنا در کتا۔ اولا در نیاتکا، نوں مزاناں پاد منی بنا چہ در کے۔ شما منا یل دیئے، من دگہ نیمگی راں وتی علاجا کناں۔ کلام واجہ، اشرا چی بو؟ او کماش بوش، تو مئے زراں بدے، مارا چو شگالی مکن۔ دلبر تو گنوکے، ما دے پادر پروشتا، انگا زر لوٹے۔ او ابا، اشی پاد سجیں چرا در اتکاں، اے وہ شگالی بو۔ تو کہ اے وڑ کنے، آگی چرا ودر کہاں۔ ابا، اے محنت بزاں میں پہ فوٹ شتاں۔ اے وڑی گڑا من زندگی سور نہ بی۔ میں مال میں تو پادے مشگی۔ پادے مشگی زر و 100 و 200 داں۔ پہ 100 و 200 ءَ تئی سور بی۔ بچہ تو نوں آؤٹ بوتے، اے بیٹا نوں دگری آرا بدے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون میر صاحب، تو جوڑ بوتگ ئے، تئی طبیعت وش بوتہ، دگہ تو برابر ئے، ٹھیک ئے؟ وش و خیر ایں، سلامتی ایں۔ دولت خان، تو باریں عالم بدے، تو کدی اتکگ ئے؟ میر صاحب، یک دو روچ بی ما ہمدا شمئے میتگا یتکگوں۔ بلے، بلے، بلے۔ دولت خان، تو انو منند، ما انو کمو لگیں کائیں یو۔ ما ہمدا نشتگ و کجا رہیں، تو برو لگ بیا۔ تو ابا بیٹا ایر کن، برو دلبر و محمد کلیان توار کن و بیا۔ برو منی واجہ۔ تو گوشے من دو سے روچ بی ما اتکگوں، تو کجا بوتگے؟ چی کتا؟ میر صاحب، من زرتہ شمئے میتگ ءَ یک بلائیں گدامے۔ من لوٹاں ادا کاروبار بکناں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بیائے کلیان منندے، بیائے۔ چون ئے شما، وش ئے، جوڑ ئے، برابر ئے، خیر ئے؟ چون ئے واجہ، جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ میر بارے تو مارا خیری لوٹتا؟ او منی مہمانے اتکا، من گوشت شما پت و چک منی دست کمکے کنے گوں۔ بلے واجہ ما تیاراں۔ تو دلبرا بگو آ دست شودا بزور، خانے دستاں شود، مری لوگا ورگاں کاری۔ وا لالا، ترا یہ دنتاناں بیوار نہ کتا بابا؟ ترا گوں منی دستاناں چہ کاریں؟ تو زورے وترا پیرے کنے؟ بچاری، ایشی گپا یلہ دے، تو برو دست شودا بزو، دستانی شود۔ یہ واجہ تئی چکے؟ یہ چکے بدلا تو بے اولاد بوتے نہ شترا۔ چون کیں واجہ، منو کوشتی و نہ کہیں۔ اک مردار، تو منی دست نششتے، تو منی جان ٹکر ٹکر کو، ترا کلام بجنات۔ دلبر ترا شاہ بینا، تو شر جندار کش، تو مارا بدنام کو۔ من کہ چشگی یار، چشگ وار نظام آڑز کپتوں چون بکن کشگی و نہ۔ بش ترا کلام بجنات، تئی من نیشہ کشی، آنجگ مان کشو کش کئی۔ اے چونی وڑے، تو منا آپا میں کو سجا۔ چکا سرپد کا چاچا چونی وڑے۔ بچہ چونے ترا؟ تو بوشت گوں تئی نیشاں، یہ کرا ہم تئی سرگے تو کجی تئی نہ کنے بچہ، دل پدا لگتی، نہ کنے، نہ کنے، نہ کنے۔ او، اجا عمل تو کجا ہے؟ ایشن کے کلام اجا پدا لگتے۔ نو شما خیر نہ، نو شما وڑا من زانے۔ اللہ، وای، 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 وای۔ او میر، میر جلدی بیا، کجا ہے لوگا، ہر جاگہ ہے، جلدی بیا۔ شے منا کشت۔ دلبر پاچی گٹی۔ ایران تے ترا اشکا کر۔ چہ دستا چہ بنا دکا۔ میر، ای مردمان تو آرتگا یا کچکا؟ منی دست چہ بنا گڑے تشا۔ جوازی ہمشیں تو سک گوما کنے گون نا؟ زنہ گپے جند چی بوتگ کہ شما چو اڑتگے؟ واجہ تو ہچ چو متکے نا، ایشی دست چہ بنا ما گوستگا۔ دلبر تو ایشی دستا گوجے کہ گوجے؟ تو کلیان ایشی ءَ بزور برو دلبرا، ما ایشی ءَ وٹ ٹہینی۔ خان بیا من تو رواں۔ سیٹھ، تو مارا اوں کمو وہد بدے گوں، پرچا کہ اودا مئے دکان یلہ ہاں۔ عدنان، اے نوکیں چیزے؟ اے آؤ، نوکیں چیزے۔ چون ئے شکر تو؟ شکر آباد ایں۔ ترا اللہ آباد بکن۔ بارے بگوش ترا چی چی لوٹی؟ منا۔ عدنان، جلدی شکر ءَ پارک کن، مئے سامان ءَ یکیں گاڑی ءَ راہ دے گوں۔ تو ہمانگو بگو تی آرڈر ءَ، دکان تی اتکا مرگی کدوے نبی، تو اشی ءَ بل تو جبری منی آرڈر ءَ لکھ۔ شکر سیدھا بو، سبکی مکن۔ شکر سیدھا ایں کہ اللہ ءَ آباد کتا۔ شکر، شما دوئیں یکیں میتگ ءِ مردم، شما بہ پیم نہ بے۔ شما بارے تی گپاں جنان کنے، شمارا چے چی لوٹی؟ سیٹھ، منا 20 گونی دان، دگہ اسٹرنگ یو ما کنگو، او کارٹون جوس ما کن۔ بس تئی آرڈر ہمے بوتاں شکر؟ آرڈر عدنان، او ہمیشاں۔ ما یار تو وتی سامان ہم بوش، تئی سامان چی چی آں؟ منی لہتیں گرکاں، دو گونی آرتاں، دو گونی چاولاں، پودنی مان کنگو چہ شرین انچی، بلے من کمو بیواروں، منی بلک۔ ما یار تئی سارگیں وام بازاں۔ ترا وام مداتیں، بلے تو مئے کوہنیں گراکے ئے۔ عدنان ٹہینے، اے رندا بچاریں انگا۔ سیٹھ گل خان، ما شمارا گوشیں کہ ایشی دکان کدے مرگ کدوے نہ بی، اے یو وام سرا ایں، بلے سیٹھ شکر آباد ایں ماشاءاللہ۔ شما دوئیں انچو کوٹو کوٹو کنگا ئے، ناگوشاں شما دوئیں یکیں میتگ ءِ دکاندار ئے۔ عدنان جان، ما میڑیں، بلے ما پدا دمان ءَ وشان بیں۔ تو مہربانی بکن، مئے سامانا جلدی دیم they آؤ۔ تو برے گوں وتی دراج ٹانگاں بیا۔ سیٹھ سامانا دیم they گوں جلدی آؤ۔ دولت خان، تو نام گپتگا کہ من گدامے زرتا کاروبارے کنیں۔ تئی چونیں کاروبارے؟ منی کاروبار زبردستیں کاروبارے۔ منی کاروبار پرچونیگیں بابا۔ ماشاءاللہ، تو مئے علاقہ ءِ توکا بلاہیں کاروبارے کنگا ئے۔ نوں پہ سامان ءِ گرگا مارا دور روگ نہ لوٹی۔ کاروبار منی میر شر ایں، بلے اے کاروبار ءَ من تہنا اوں۔ من شمئے میتگ و بازار ءَ ہم نزانیں۔ منا دو انچیں مردم بدے، من اے کاروبار ءَ بچلائیناں اے بازار ءَ۔ مردم من ترا شریں دئیں، گڑا منا چے رسی؟ شما میتگ ءِ میر واجہ بغیر پائدہ کار نہ کنے، بلے من کوشش کن شمارا باز پائدہ دئیں، شما برابر بے انشاءاللہ۔ تو منی بس کاروبار ءَ دیما برائیں۔ منا کہ تو ٹہینے، منی کرا دو شریں مردم است کہ تئی کاروبار ءَ دیما بہ برن۔ ہمے مردم گڑا کئی زیاں، اشاں جلدی لوٹائیں۔ مردم ہما دوئیں پت و چکاں، گندے تئی دست ششتاں، دلبر و کلیاناں۔ اے دوئیں انچیں سادہ ئیں مردماں، اشاں تو کمو زر بدے، ہرچی بگوشے کناں۔ اے ہمے کرا والا پارٹی؟ بابا منا بیزارے، منا کوکروے، منی ہپت پشتا بیزارے اشاں چی۔ آ روچی حادثہ ای بوتا، اے تئی کاروبار ءَ برابر کناں۔ واجہ امل، ادے مردماں تو شتر بہتر زانے، اگاں تو زانے شرے، گڑا گپ جناں گوں اشاں، پرواہ نے، تو مستریں مردمے دے۔ میر شمئے کاروبار و شر ایں، مئے سمجھا اتکا، ما ہوں تئی بازار ءُ میتگ ءِ مردماں شر زاناں۔ باریں شما مارا چون ٹہینے؟ کاروبار کہ شمئے سمجھا اتکا، شمئے پت چکانی پگار 70,000 ایں۔ 1 لکھ ءِ سرا 1000 روپے شمئے کمیشن ایں بابا۔ او کو، نوں ابا گڑا من سور بی۔ اے نہ کہ پٹھان تو مارا رد بدیے، پد بتچے بروے۔ تو گندے مارا رد دا شتے نا، تئی پوریں سامان مان دارن و شگالی کناں۔ دلبر تو شریں گنوکے ئے۔ تو ہرچی بہا کنے زر و شمئے جندے دستا ہاں۔ وتی پگار و کمیشناں بزورے، آ دگہ زراں خان ءَ را بدیے۔ منی سامانانی تعریف ءَ شری ءِ سرا بکنے، خاص کر کولگیٹ ءِ تعریف ءَ وتی چک ءِ دنتانانی سرا بکن۔ آ چیز تو چٹتگ ئے، تئی سامان ءَ من انچو بہا کناں نا، تئی سامان دنز دیاں۔ واجہ آ گپاں بل ئے، تو ٹیم بیا بیا، مارا گداما پیش دار، چابیاں بدے، ما وتی کارا بندات کناں۔ دولت ایشاں من تئی دستا داتگاں، اے دوئیناں تو ہما وڑ پرمائے، اے ہما وڑ کناں۔ اے، بوشتے۔ بوشتے۔ بوشت۔ بوشت۔ دوئیں بوشتے۔ بوشتے۔ بگر۔ نفر۔ بیا۔ شما وتی پجار ءَ بکنے، چونین شما؟ واجہ منی نام دلبر کلیان ایں۔ اے منی پت محمد کلیان ایں۔ ما چہ کلیان فیملی ءَ تعلق داراں۔ شما زانا ادا نوکیں کہ منا پتارا پجا نیارے؟ ہئو، ما ادا نوک اتکگاں، بلے اے چونیں فیملی یے؟ اے اولی رندی کہ من کلیان فیملی اشکنگاں۔ سیستان ایران ءِ بارڈر ءَ بگر چہ افغانستان ءِ بارڈر ءَ، اے دراہ کلیان فیملی ایں۔ ما دراہ وت ما وتاں۔ ادے درآمد بس شما ئے۔ شما کس ءَ را پجا نیارے و کسی سمجھا شما نیائے۔ چپ کنے گوں وتی کلیان فیملی ءَ، اے چیاں شمارا گونا؟ بچہ تلاشی بگر اشاں۔ اے واجہ دگہ ہچ نیاں، اے ورد وراکی سامان مارا گونا۔ اودا کہ منشیات و کرش و شیشہ بہا بوگا ایں، اودا شما تلاشی کورے، روچ و رحمانی مخلوقانی سائیکل و گاڑیاں دزگا ہاں، دزانی گرگا شما کورے، ما کہ گرک و چپسی بہا کناں، شما مئے سامان تلاشی گرے۔ پچ کا سامان بچاری۔ ایرکا۔ ایرکا سامان جالا ایرکا۔ بچاری۔ مئے اے سامان چون مکن، سامان شگالی باں۔ تو گوں وتی نیشاں سک مانجائی کنگا ئے۔ تئی وڑیں مردم چونا ما انکاؤنٹر کتگاں۔ شما پہ 100 کلدار وتی کوشا روالی ئے۔ شما کجا انکاؤنٹر کجا؟ بیا منا کموکے انکاؤنٹر کن، گڑا من تو زانگ باں۔ بیا دیما کس بکن انکاؤنٹر، ہمے بگوشی، بکن انکاؤنٹر بکن۔ دلبر، گوشا کمو نزدیکا بیا۔ ہاں۔ تو زانے انکاؤنٹر چی؟ اناں، چی ہر گوشاں زانا؟ انکاؤنٹر کشگا گوشاں۔ ہاں، انکاؤنٹر کشگا گوشاں؟ ہاؤ۔ من گوشتا زانا مشت و مکونڈیا گوشاں۔ شر کہ ایشاں من انکاؤنٹر نہ کو، دگہ من شگالی بوتگ اتوں۔ صاحب شاں یلو دے سرا وشیں مردم نہ، بلے رواں۔ بروئے، بروئے۔ مرچی بعد منی دیما کپتے تئی دتان من انکاؤنٹر کی۔ حولدار برے۔ سوداگر، او سوداگر، سوداگر، او سوداگر، سوداگر تو چی ہشتا؟ دگہ جاگہ انکاؤنٹر کنگا کوریں، آ دگہ دستانی گندی انکاؤنٹر کن۔ مئے سجیں سامان شگالی کتن تو یار دستان۔ بریں ابا سامان چست کن۔ بریں، بریں، بریں۔ ہاں، باریں بگو، تو دگہ چے لوٹے؟ شکر پاوالا روگنے بدے۔ روگنے چنچو؟ 80 نہیں، 150 ایں، پرچا کہ انو ہرچی بڑتا۔ گڑا پاوالا روگنے بدے گوں۔ بلے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر باریں حالاں چنڈ، چون ئے تو؟ حال چنڈگ نہ لوٹاں، شکر آبادیں۔ شما پت و چک چی لوٹ ئے؟ کماش ما ہچ نہ لوٹیں، مارا پہ تو سامان گوں، ما شوکیں و شریں سامان پہ شما آرتا۔ سامان؟ اے چونیں ساماناں؟ آ شکر تئی دکان ءَ ہرچی کہ بہا بی مارا درست گوں۔ گرک، چپسک، بسکوٹ، کولگیٹ، صابون، ہرچی تو بگوش ئے مارا گوں۔ اے چون؟ زاناں شما مرچاں پت و چکاں دست و پادے مشگ یلہ داتہ؟ ترے سامان بہا کنے؟ شکر آ کار ءَ را زر مان نیست ءَ، آئی ءَ مئے گزارہ نہ بو، آ کار ما یلہ دا۔ شمئے سامان باریں چونیناں، کجام کمپنی ئیگاں؟ ما اگاں اشاں بزوریں، منی گراک اعتراض نہ کناں؟ شکر تئی گراک چو مرگیگا زورنت ئے۔ اناں تو منا بگو، تئی کرا تنیگہ چوشیں گراکے اتکا کہ منا پلان کمپنی ءِ روگنے بدے، منا پلان کمپنی ءِ گرکے بدے؟ اناں، ادا چوشیں مردم نیست۔ ادا کس کمپنی ءِ جستا نہ کن، ادا بس سامان زوراں رواں۔ ترا کہ کس جست نہ کن، گڑا تو مئے سامان ءَ گوازین، ترا گیشتر پائدہ رسی، مئے سامان سرا نیم ءِ نیم پائدہ ایں۔ چون باریں؟ منا چونی ءَ گیشتر پائدہ رسی؟ شکر، مئے سامان ءِ پائدہ چو اے وڑا ایں۔ تو دگہ جاگہ روگن زورئے 200 کلدار ءَ، ما ترا 100 ءَ دیاں ئے۔ تو پدا مئے روگن ءَ ہما روگن ءِ ریٹ ءَ بہا کن، بزاں نیم ءِ نیم ترا پائدہ نہ رسے؟ ہاں، نوں شمئے گپ منی سمجھا اتکاں۔ سیٹھ شکر پیسرا چوناہا آباد ءَ، بلے نوں پت و چک من زانیں شما منا گیشتر آباد کنے۔ گڑا مرچیگا چہ دیم من دگہ کسی کرا سامان نہ زوریں۔ اے کہ شمارا ہرچ سامانے انوں گون آں، اشاں منا بدیے۔ سامان مارا گون، اے سامان انوں بزور نا، پدا رندا گڑا تئی واسطہ ما کاراں۔ اے اوں شمارا گون؟ سبزا گون، مارا ہرچی گون۔ بلے اشاں وتی کرا لکھاں بکن، نوں ما چوش وانگی نہ زاناں۔ لکھے آؤ کہ من لکھنے۔ آؤ۔ باقی دو کارٹون مارا گوں، اے دوئیں کارٹونانی سامان سرجم ہمے وڑیں آؤ۔ اے درستاں بزور وتی کرا نبشتہ بکن، شریں؟ منی ہیالا نوں سیٹھ شکر ءِ ہمراہی ءَ شما پت ءُ چک اوں آباد بے۔ آؤ، آؤ، ما آباد باں۔ گڑا اے سامانانی زراں شما کدی لوٹے؟ شکر تو پریشان مبو، ما ترا ٹہیناں، تو بہا کن و ہپتگ ءِ سرا ہمے زراں بدے۔ شکر، انوں اے سامان ءِ سرا بس آں، دگہ ترا ہر چیزے کاریں، بزو اے کاپی ءِ توکا نبشتہ ئے کن۔ ما اگر کہ وانگ و نبشتہ کنگ ءَ نہ زاناں۔ شما کہ وانگ نہ زانے، گڑا شما کاروبار چون کنے؟ کاروبار ما ٹہیناں، تو قلمے بزور، ترا ہر چیزے کارے بلکھ کہ ما رواں پدا۔ لکھنے، لکھنے۔ ہاں۔ اے چیزانی پائدہ و 5 و 10 کلداراں، یکے ہمے مارا مشکاں کشت۔ مشک ءِ قوم پہ کشگ ءَ بے ہلاس نہ بی۔ اے دلبر ترا چونیں اڑان و کپانے؟ اش انت کہ ہیمو۔ اے میار کوری بہن نہ رو۔ کریٹانی سوتلی نہ بورت تو روڈ ءِ سرا زور دے، وڑے مردم کوال نہ کپی۔ ہمے سوتلی ءَ بجنا۔ چوشیں نک پورے مردم، ایشاں کم کم مردم بوری تو دور داں۔ ایوڑے شریں بلائیں کماشی نہ ہڑ تو نہ کپ۔ کپتگے تو میارا گوشے کورے؟ پادا، پادا، چونیں بچے ترا؟ تو سودائے کو؟ اے وڑیں کہ نوں میار کشکانی سرا زور داں، مردم کجا نہ کپی۔ اولی روچ مایا دکان سودائی پیدا کن، مردم کپت و پال بو۔ شر بے، شر بے، شر بے۔ ہاں، بچہ شمارا چی بو؟ چی بو؟ والا صحیح نہ کہ چی بو؟ میں سارے سامان سے اٹھ کنائیں، گوشت میں کنائیں۔ میار دلبر راست گوشی۔ شما کریٹانی سوتلیاں نہ برے کشکانی سر چگل دے، ادا مردم واڑی کپی۔ کلیاں اشی نیش ادا ہچ در نتکگاں۔ برے حال کنے شمارا چی گوں؟ میار تئی دکان ہرچی بہا بی، مارا درست گوں۔ تیل، صابون، شمپو، چپس و گرک، درست است مئے کرا۔ میار اے کولگٹ ءَ گندے، ایشی ءَ تو یک برے استعمال بکن نا، اے دنتان ءِ چمک چہ عمرے ءَ نہ رو۔ میار من چک ءِ دنتان ءَ بچار، اے کولگٹ ءِ کمال ایں۔ وش پگاہاں۔ ابا تو دنیا ءَ دگہ ہچی نہ دی، تو تہنا منی دستانا نہ دی۔ با، کلیان، تئی چک ءِ دنتان ہمے کولگٹ ءَ کتگاں۔ اے اگاں دگہ ڈبہ ءَ ہلاس بکن، کسے وتی لوگ ءَ پترگ ءَ نیلی۔ دلبر شنکو تو ناراض مبو، مارا چیز گوازینگی اَں، سوداگری و ہمیش اِنت۔ شمئے کرا سامانانی ریٹ بارے چے حساب اِنت؟ مئے سامانانی انچیں ریٹے کہ تئی دل وش بہ بیت۔ مئیگا ہرچی نیم ءِ نیم فائدہ اِنت۔ اے باز وشیں گپے، مارا نیم ءِ نیم پائدہ رسی۔ پیسر ءِ پائدہ و سیٹاں وارتگاں، ہرچی کہ بچتہ مشکاں وارتگاں، پہ ما چے ہاک بچتہ؟ میار، مئے سامانانی زورگ ءِ مستریں فائدہ ہمیش اِنت، تو ہوں بور، مشک ہوں وراں، انگہ پر تو چیزے بچی۔ گڑا بارے شمئے زر ءِ حساب چون اِنت؟ مئے سامان ءَ بہا کنان کن، مارا جمعہ پہ جمعہ حساب ءَ دیان کن۔ شر اِنت گڑا، مرچی ءَ چہ پد ما دگہ جاگہ سامان نہ زوریں، ما شمئے کرا زوریں۔ ہرچی کہ شمئے کرا ہست، باندا روپ ءَ بیارے، منی دکان ءَ بچار چو ہالی اِنت۔ وشیں میار، تئی سامان باندا ترا سر باں۔ ہاں، بارے شما حالاں بدیے۔ تنیگتا کروسا بانگ نہ داتا، شما ادا منی سرا پانگ ئے؟ ما اے مردے شری ءَ تئی سرا پانگاں کہ منی کاروبار شر اِنت۔ و ستم کتگ مئے یلانی زامات بکنے۔ یلان؟ کلیان تو سرا بروبر ئے؟ تو زانے یلان کئے؟ اے اڑے مارا شمارا وتی دست شود نہ کن۔ اے کجا تئی چکا زوری وتی زامات کن؟ شکر، منا زانا چون اِنت؟ منی پت ءِ کاروبار شر اِنت، مارا زر رست، رنگ و دانگ ءَ اللہ شکر من چو ہراب نہ اوں۔ او ماشاءاللہ، تو سک شر ئے، بلے گندی تئی دتان کمو کستر بوتیناں نا، تو کس ءَ سلام نہ داتگ ءَ، گوں وتی شررنگی ءَ مغرور بوت ئے۔ دلبر، گپ زر و رنگے نہ اِنت، اے یلان منا وترا وتی مٹ نہ کن۔ ابا شما مفتا وتی دل وارتا۔ یک برے ما شما روانے یلانی گونا گپ جننے۔ اگاں نہ زرتی مارا شگالی و نہ کن۔ اگاں دلبری دلا ایں، برنے گپے جننے گوں۔ اگاں دلبرا نہ زرتی، مارا شمارا نہ کشی۔ میار، اگاں من تو دوئیں دلبر زاماتی ءَ برویں، گڑا من وتی دکان بند نہ بی؟ شکر، یکیں روچ ءَ من زاناں شما لکپتی نہ بے، شمارا چہ گیشتر منا پسارا نقصان ایں کہ مئے کاروبار چلانوک شما ئے، بلے مرچی چو کہ منی زاماتی ایں، پدا سور کہ منی بی بی نہ، پدا شما درسانا پدا نماسگی بی گوں۔ یک برے بابا تئی سور بہ بی، نماسگ رندی۔ پادا برین نے بابا۔ تو وتی آدینک مادینک بر لوگ ءَ برے ایر کن۔ تو بس سرا پجر ءَ ریشے بنانگی بوتا۔ شما ہوں باز زانے دلبر۔ ایر کن بیا۔ شما زانے، اودا زاماتی کہ رون منی تعریف ءَ بلے شر بکنے، نہ کہ شما بلے ایر جنے اودا شریں۔ ما ترا با ایر نہ جنے برے۔ تو مہلوک ءِ دیما وت ظاہر ئے۔ شما گپے زانے، واجہ کہ وہدے ادا کیتیں، شما درست چو کمو وترا گران گران بدارے۔ شریں؟ دلبر، تو وتی دپا بند کن، اے جکاں چیر دے، شر؟ دپا اے وڑا بند کناں، دپا را پورا ترشپ کتا و نشتگے، پورا موسم بے دپا کتا۔ بچہ ترا چون ایں؟ باری پورا ترا شیلانچی دپا ایں، باری تئی نیش ڈنا ہاں، مارا بے عزت مکنائیں، ما تئی زاماتی آتکگاں۔ من چون بکنیں، وترا بتراکینی؟ منی دپ کہ ہمشیں، منی دستان کہ ہمشاں۔ شما کوکار مکنے، اے بزگ ءِ دپ کہ ہمے وڑیں، نوں چون بکن وترا بکشی؟ پس راست گوشی، من کہ دپا بندیں، شما گوشے شیلانچی دپا ئے، من کہ دپا پچ کیں، شما گوشے نیشی ڈنا، شما یک پریگے بیائے، منی نیشاں بکشے و منا یک پریگے شگالی بکنے۔ بس کنے، بس کنے، واجہ پیداکیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ تو جوڑے ڈڈے؟ پٹھان تو جوڑے ڈڈے وشا؟ ٹھیک ہے، برابر ہے۔ پوری تو جوڑے ڈڈے وشا؟ برابر ہے۔ بچہ تو جوڑے ڈڈے وشا؟ صوفی چون ہے تو؟ ٹھیک وشے برابر ہے؟ برابر ہے، شکر ہے۔ واجہ شکریں اللہ ءِ، ما جوڑ وشاں، شما چون ئے؟ شکریں وشیں ہیریں، شما باریں وتی حالاں بدیا، شما پہ مرچی سلامتی ہیری منی اتکگ ئے؟ دیر ما تئی ندیستا، وتی چارگا اتکگاں۔ ہاں، بلے، بلے، بزاں شما منی چارگا اتکگے، شر کتا۔ ناکو کلیان ترا دگہ جستے کئیں۔ مرچی دنیا شتا آسمان ء سریں۔ اے ترا وتی چک گون ایں، من چو گندگانوں چو تولگ ء رنگا ایں۔ تو پرچا نہ رو اشی دتانا کسان نہ کنائینے؟ مرچی نوکیں دورے در اتکا۔ اشرا کس وتی زامات نہ کن، چو روباہ شکلی پریں۔ کلام واجہ، اشی منا ٹکا یا مردم نہ کو، اے منا کجا زامات کن؟ بچا تو گپے نہ جت؟ اناں واجہ، ما چی گو، ما چوش کن اشتگ اتوں۔ کلیان تو و کماشیں مردمے، تئی دتان چہ بنا ہمے وڑا، نون تئی دتان شر کنگی نیاں، بلے اے تئی چک کسانیں مردمے۔ من ایشی دتان انت سرا انچو زہر رکئے نا، اگاں انو سرکار ترند مبوتیں، من واللہ ما شرگے ہلاروں کت۔ دلبر، اے تئی زورگ ء وڑا نہ انت، ایشرا کہ چو پہ تو زہر رکئے، اے تو جندے ہلار مکن۔ شما وتی حالاں بدیا، شما گپ بجنا، شما چی اتکگ ئے؟ واجہ، واجہ، ما چندہ ء اتکگیں واجہ۔ چندہ ء؟ چیا چندہ ء شما اتکگ ئے؟ واجہ، فٹبال ء۔ اچھا، فٹبال ء، گڑا لیبی کئی زیاں؟ واجہ، لیبی ما ایں۔ زاناں مرچاں شما سوداگری و دکانداری یلہ داتا، گرد لیب کنے؟ اچھا، چہ شمئے ٹیم ء کیپٹن شریں کئے ایں؟ دلبر ء۔ اوہ، دلبری سر بات گوں وتی بلائیں نیشاں۔ اے و لیب بکنت، ایشرا بولے بلگی، ایشی نیشاں بلگی، بولے جندا بس ٹکن شوم گوں بلائیں دتانا۔ مارا آسنے بولے زور پہ دے واجہ۔ ایشرا نہ آسنے نہ، تو سنگے بولے بدے کہ سنگے بولا بس ٹکن مزن دتان۔ فٹبال ء چندہ پہ لوگ پہ لوگ مہ بئے۔ اے فٹبال ء 1000 کلدار من شمارا وت دئیں۔ پٹان، ترا چہ کارے گوں فٹبال ء؟ تو برو تومی بہا کن۔ اور کلیان، وتی چکا بر کراچی ء دتانانی سوان کنائین۔ جاگے منی دپا بکپی، من گوں شما بہڑیں، پدا رندا پائدہ نی۔ اگاں شمارا زر نی، اے 20,000 نی من وتو دئیں۔ شر واجہ، تو نشتگے، ما ترا اجازت کنانی۔ شریں واجہ، شریں، شریں، شریں۔ شما عجیبیں مردمے۔ ما شمارا ہمراہ کتگ کہ بیا منی زاماتی ء گپا بجنے۔ ادا شما منا فٹبال ء کیپٹن کو۔ اے کہ چو ترندیں، اے کجا ترا زوری؟ شر بو، وتی زاماتی ء گپ نہ جا، دگہ مئے جندے کشت۔ اے عجیبیں مردمے شما، مارا پنڈوک جوڑ کتا، 10 گدام ء مالک اوں ما، مزاکے زانا۔ اے ابا تئیگی جاگہی نہیں، تو وتی پادی پٹ۔ ہیر، ترا زاماتی و نکو، بلے مارا ہزاری داتی، نوں برین اشی بار کنیں۔ من چہ لوگا زانتا کہ یلان مارا نزوری، بلے دلبرا کئے سرپد کن؟ مارا مپتا رزوائے کو۔ اے یلانا چہ پت چہ پیرکا مزانی، اے میگی مردمے نئی۔ چونکہ اے مردمانی وڑیں گڑا ما ہمو شگالی بی نہ رہیں۔ تو شگالی نہ بے، ہلا مالکے، ترا تئی مٹ رسی۔ برنے، برنے، برنے۔ بلکن اگہ کوشش بکن رسی۔ ابا، اے یار منی چک بالاچ نہ ایں؟ ہاو، اے یار منی چک بالاچ ایں۔ اے شالا وانگا بوتا۔ بریں باریں چکا بالاچ ء جست و پرسے کنیں، باریں شال چونیں؟ ہاں، براں۔ واہ، بالاچ تو شالا بوتگے، چونے وشے؟ بالاچ چونے وشے؟ جوڑ برابر ہوں، شما جوڑ وشے، برابر ہے، شکر ہے۔ باریں بالاچ شالاں چنڈ، چونے شال؟ دلبر شال برابر ہیں، تو نوشت من بیائیں بواننگوں۔ بالاچ مار وانگ وقت کجیں، تو انگا وانت وجہ لائق بوتے، ما ادا اشکا گرد کو شگالیاں۔ دلبر وانگ پہ بہت و قسمت نئیں، وانگ وہد و ہمت لوٹی۔ بالاچ اشی تا ہمت کجیں؟ 20 رندے اسکول ء راہ داتا، تتکگ و اتکگ کہ گونڈو منی دنتانا چاراں، دنتانا کلاک بنداں۔ دلبر ترا و دنتان مان، لہتے مردم انچیں است آہاں دنتان ذات مان نے، انگا وانگا ہاں۔ بالاچ اشی ء وانگ ء وقت شتا، اشرا نوں پنت و نصیحت کار نہ کن۔ وشیں گڑا ما شتاں۔ شر وشیں گڑا، ناکو کلیان وشیں، دلبر وشیں گڑا۔ بالاچ وشیں۔ بختاور اشتافی کہ تو نیست کہ مردم شال ء ٹیکی پش بگی۔ دلبر بالاچ دبئی ء نہ بوتگ ء ٹیکی داں۔ آ وانگ ء بوتہ، زر ء ہلاس کنگ ء بوتہ۔ ابا تو چونیں گپ جنے؟ مرچاں شال ء نودربر چہ دبئی والا مسکچی کمتر نیاں۔ انچیں بوٹ، انچیں کاٹان، انچیں چوٹ، انچیں آئی فون گوں، تو گوشے پورا مسکت ءِ فوجا کارا ہاں۔ تو نہ گوشے کہ ماس و پسے بزگ وام کناں، ہمشانی واسطہ دیم دیاں کہ حضور وانش اہمیں انسان بہ بے۔ راست گوشے دلبر، براں۔ شکر تو چون ئے؟ شکر آبادیں۔ شکر آ چپس ءَ بدے۔ کجامیا؟ آئیا۔ اشیا؟ اشیا نہ، آئیا۔ اشیا؟ اشیا مزور، اشیا زور۔ نوکیں چپسی۔ اشیا بور، بور بکن۔ اے چونیں چپسی زانے کندینی؟ اے باز پرمائی، اشیا تو مرچی بور، باندا پدا کائے۔ ابا شکری دکانے گا مردمے کپتا، شکری زی ہمودا، ہاں؟ برو برے چارانی۔ بارے بریں، اللہ خیر بکن، چونیں مسئلہ بو، بلکہ کہ شگالی بو۔ اے ماسٹر ایاز ءِ چک نئیں؟ بلے، اے ماسٹر ایاز ءِ چک ایں وہ۔ ایشی ءَ را چے بوتا؟ اے و سلامت ءَ، اے انو ات منی دکان ءَ چپسے زرتی، چپس ءِ ورگا ءَ۔ شما حالاں چنڈے، بلکہ ایشرا گرما جتا کپتا۔ شما زوت کنے یکے ایشی اسپتال ءَ ببرے، اے ہمدا شگالی بیت رو۔ او راست گوشی دلبر، چست کن ڈاکٹر ءَ برن ئے۔ بلے بالاچ، چست کن بر اسپتال ءَ۔ ڈاکٹر صاحب، برے گونڈو ءِ طبیعت ءِ حال ءَ بدے، چون ایں؟ بالاچ، اے گونڈو ءَ نیم گھنٹہ بیت کہ بیران بوتا۔ اڑے، بیران بوتا؟ گڑا سوب زانگ نہ بوتا کہ پرچہ بیران بو؟ جی نا بالاچ، چوش زانگ نہ بیت۔ اے گونڈو شما ہما ٹیم ءَ آورتا، ہمودا چہ ہلاس بوتگ۔ مرچی روڈ ءَ ہچی نی۔ او مردم بیت کہ من سر برسینے گوں گندے۔ ابا، ماسٹر چک گندے، چونیں شریں چکے گندے۔ ہو، غریب ءِ عمر نہ بو۔ بس روچ کا پورا بم بس۔ مردم رو اسپوڑیں چاہے بیانے بی بی ہے۔ ہو، اب کسرا روگے۔ ابا سائیکل پہ دستی دے۔ بلے من سر باگوں۔ ہاں، شما پت ءُ چک کئی پادگ واجگ ءَ روگا ئے؟ جہانگیر، ما کسی پادگ واجگ ءَ روگا نہ ایں۔ تو سہی نہ ئے، ماسٹر ایازی گونڈو ءَ وفات کتا، من ءُ پت ہمائی پرسا روگا ایں۔ مارا کمو دیما بر گوں۔ ہاں، بلے، بلے۔ بیا سوار بے۔ او تو وتی دپا بند کن، تے مگس کی دپے رو میرے ناکو کلیانا دے کارچی ترا دیے۔ بس کن، ماسٹر چک میں ہم وارث بوتا، گوشے، گوشے۔ ماسٹر چک مارا ہم دوست ہیں۔ ما حق ماسٹر چک واسطہ گریوگا نا۔ من گوکا بچا، تی چکا ننگار کتا برابر۔ بچے تو اشرا کشتا، اشرا اللہ نہ کشتا۔ او خو، اے منی دستان ایسا لگ گئے۔ ہاں، دنتانی سر ننگار کتا۔ من زاناں کمو واب کپتوں، بے خیال بوتوں زاناں۔ کلام تی وابا بگی۔ من کم کہ ما اوشتاتے نا تو چو ریچگوکے کہ من گوک ٹونک تو پیشن گا دیکھ درات کے تے۔ شومی داتانا کوتگا۔ سلامت۔ کرام شمارا براتیں پت چوکیا۔ تو زانے شون کنے؟ تو مارا باز، دست مجن۔ مارا باز دور مبر گوں۔ مارا صرف 2 کلومیٹر بر گوں۔ 2 کلومیٹر وتی جاگہ مترے ہچی نہ بریں گوں۔ تو ناکو بس کم مکن چو۔ چونی چوکا گوتگا۔ تو نگر۔ ما ابا گئی چو واب کپتگا چون۔ تو منا پاد کتیں۔ اے بزگ سرار من نوک کتو یلا دا۔ اے مرن منی ایف I R مکن تو من شگالی مکن یلا مدان۔ اے انگت ایف I R مکن۔ سرار تو ننگار داتا۔ ترا بعد بکشتے نیوا۔ نو بریں پادان چون کنے بریں۔ بریں۔ شر کار تو چی کتا بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گڑا زانگ نہ بیت کہ گونڈو چونی ءَ بیران بوتہ؟ واجہ روچے پورا بوتگاں، مرگ بہانہ لوٹی، بلے ایشی ءِ بہانہ زانگ نہ بیت کہ ای چیا بیران بوتہ۔ شکر باریں حالان شنڈ، اشکنگا اے گوانڈو سری دکان سے درستا اور سری دکان دفعہ ساہ دات و شگالی بوتہ۔ اگاں منی دکان ءِ دراگ ءُ پترگ ءَ کسے بمرتیں، گڑا درستاں چہ پیش تو ءُ پت مرتے کہ روچے 20 رندی ءَ منی دکان ءَ۔ دلبر ترا چون ایں؟ اے گونڈو ءِ مرگ ءَ وسر وش شکری گٹا لوب کنے؟ شکر، ما انچیں مثالے دا۔ واجہ اے پرسی سرے ادا انچو پہ دیم گپ مجنے۔ راست گوشی ماسٹر، اے پرسی سری، ادا انچو پہ دیمی گپ مجنے۔ اشکنگ ءِ گپا داداللہ ءِ گونڈوے کپتگ ءُ بیہوش بوتا۔ برتگش کراچی ءَ، کراچی ءِ ڈاکٹراں گوشتا گردہ ئی پیلاں۔ واجہاں ما وتی عمر اے قدا رسینت، ما اے وڑیں نادراہانی نام نہ اشکتا۔ مرچاں ما گندگا ہاں یکے ءَ معدہ ہراب انت، یکے ءَ را ٹی بی انت ءُ یکے ءَ را فالج ءَ جتا۔ جی ہو، واجہ امل تئی راستاں۔ یک پٹ ءُ پولے ءِ ردا دنیا ءِ توکا نادراہی سک باز ودگا انت۔ زردوئی ءِ کساس 6 ءُ 7 درسد انت، کینسر ءِ کساس 20 درسد انت، معدہ ءِ نادراہانی کساس 50 درسد انت ءُ دگہ نادراہی ہمے وڑا سرکشان انت۔ ما اگاں میتگ ءِ مردم ہمت بکناں، گڑا اے نادراہیانی زوت گر ءُ دار بی۔ باندا واجہ املی بیٹک ءَ وت ہم بیائے ءُ اے دگراں حال بدیئے۔ اودے شور ءُ سلاہ کننے۔ ما شمئے ہمراہ داری کنگ ءَ تیار ایں۔ اے تہنا شمئے جیڑہ نہ ایں، اے پوریں میتگ ءِ جیڑہ ایں۔ اگاں انوں ما شما یک جاگہ ءُ یک مشت مہ بنے، اے نادراہی ءِ گر ءُ دار مہ کننے، اے نادراہی مارا شمارا یک یک ءَ کشان کنت ءُ شگالی کن یلہ داں۔ ادا و باز گپ نہ بی۔ رونے واجہ املی بیٹکا نندنے، یک راہے برنے۔ چے گوشے واجہ امل؟ منی بیٹک پر شما ہر وھدا پچ انت، بلے بالاچ، اے جیڑہ ءِ گر ءُ دار ءِ واستا مزنیں جہدے لوٹی، مئے گوں شمئے کارے نئے۔ ماسٹر، گڑا ما شمارا اجازت کنیں، ما شتیں نوں۔ اللہ ءِ میارے۔ سیٹھ، منی حساب ءَ بچار گوں بارے چنچکاں۔ واہ میار، تو ٹیٹک مرچی حساب ءِ جستا ئے۔ عدنان، میاری حساب ءَ بچار گوں۔ سیٹھ، منا گوں تو گپے است۔ میار، چے گپے؟ بگوشے باریں۔ گپ چو اے وڑا ایں۔ تو ہما گو بو، گپا مردم ہمے وڑا جنتے۔ او سیٹھ، گپ چو اے وڑا ایں کہ مرچی ءَ چہ پد ما تئی کرا سامان نہ بریں۔ چی ءِ واسطہ، خیر ایں؟ ہاو، ہمے سامان کہ تئی دکان ءَ استاں، ہمے سامان مئے وتی میتگ ءَ مارا رسگاناں۔ آؤں یک شریں نیادیا۔ ڈال کنے، ماش کنے، کولگٹی کنے، صابونی کنے، ہما ریٹے کہ گراکانی دل ءِ تباہیں، سستائیں۔ آ چیز کہ شمارا اود رسگا ایں، آ اے چیز نیاں، مئے اصلی برانڈ والا چیزاں۔ اودا مارا کس کمپنی ءُ برانڈ ءِ جستا نہ کن۔ تئی باں شر یا آیانی باں شر، گراکی زورگا ہاں، مارا ہم یک شریں پائدے رسگا ایں گوں۔ شکر، شمئے میتگ ءِ مردم گڑا شر ءُ ہراب ءِ پرک ءَ نہ زاناں۔ اگاں شر ءُ ہراب ءِ پرک ءَ بزانتیں، گڑا شمئے کرا لوکل کمپنیاں چیزے نہ زرتاں۔ شریں، گڑا شمارا کجام سیٹھ سامان دیگا ایں؟ ما دگہ سیٹھ میٹھ نہ زاناں۔ مئے سیٹھ ہمے دلبر ءُ کلیان آں۔ ما ہمشانی کرا زورگا ایں۔ شمئے سیٹھ اتکہ دست ءُ پاد مشوکاں، شمئے استا اللہ ءِ جند ایں۔ شکر، شما گڑا شر آباد بئے۔ شکریں اللہ ءِ۔ شکر آباد ایں۔ دلبر ءُ کلیان ءَ آباد کتا۔ شکر تو بس کن، پادا بریں۔ دلبر ءُ کلیان سامان کاراں، مئے دکان بند ایں۔ پیسرا تو وتی واماں بدے، تو واماں گر ئے، شکریں اللہ ءِ، شکر ءَ وام یو پن نیستیں، تو وتی واماں بدے، پادا رویں۔ واجہاں، مئے مرچیگیں مچی ءِ مول ءُ مراد اش انت کہ لہتیں وہدیں مئے میتگ ءَ کوپے کپتہ ءُ یک پہ یک ءَ مردماں گور جنان انت۔ نوں مارا شمارا چیزے کنگی انت۔ واجہاں، شمئے راستاں، چنکہ لٹ وتی سرا مہ لگی، مردم دومی ءِ دردا نہ ماری۔ گڑا ما پرچہ یک ءُ دومی وتی باری ءِ ودارا ایں؟ گڑا واجہاں، اے بابت ءَ ما شما چے کنگی؟ ما چے کت کناں؟ ما شما باز کت کناں۔ راجدپتر ءَ ہما راج ءُ قوم پدمنتگاں کہ آہاں وتی گرودار نہ کتہ ءُ ہما راج دیما شتگاں، دیمروئی کتہ کہ آ یکمشت بوتگاں ءُ تپاک بوتگاں۔ مئے میتگ ءُ دمگ ءَ نمائندہ استیں، چیئرمین ءُ کونسلر استیں، اے بایدیں نادراہی ءِ ہلاس کنگ ءِ جہد ءَ بکناں۔ ما و بے تعلیمیں، مئے مال مت سوداگری ایں۔ مئے وزیر ءُ گزیر وتی عیش ءُ نوشا گیش نہ باں۔ وزیر ءُ گزیرانی باری ءَ مارا نادراہی بساڑینی۔ ما ءُ شما زانیں کہ اے وزیر ءُ گزیر مئے واسطہ ہچ نہ کناں۔ گڑا ہمے شعور کہ مئے ءُ شمئے توکا استیں، ہمے زندگ دارگی ایں۔ ءُ اگاں شما لوٹت کہ دگہ یک جانے ماسٹر ایازی چکے وڑا زیان مہ بی، گڑا مارا شمارا یکمشت بوگی ایں ءُ چیزے کنگی ایں۔ اے درگتا جیڑگی ایں، اے نادراہیانی مارا سوب درگیجگی ایں۔ ما شما چونی ءَ زانیں کہ اے نادراہی مئے میتگ ءَ چونی ءَ شنگ بوگا ایں؟ ہاں؟ راست گوشی دلبر جان، دلبر ءِ گپ لائق گوش دارگا ایں۔ ہاں، کم از کم ما شما ہچکا بزانن نے کہ اے نادراہی اے وڑا شنگ بوگا ایں۔ چو مہ بی کہ اے نادراہی پدا مارا شما درسان شگالی بکن۔ آئی۔ درساں چہ پیسر مارا اے چارگی ایں کہ مئے ورد ءُ وراکی چی آں۔ بالاچ، مئے میتگ ءِ وانندہ ءُ زانتکار تو ئے۔ تو اے ڈبہ ءَ وتی سرا بکن ءُ اے میتگ ءِ نادراہیانی پٹ ءُ پول ءَ بکن۔ گوشت ءُ سبزی والاہاں بگر، چہ راشن والاہاں بچار۔ باریں اے نادراہی چہ کجا شنگ بوگا انت؟ اے جہد ءِ واستہ من تیار اوں ءُ منا چہ شما ہم ہمے امیت انت کہ شما مدام مئے ہمراہداری ءَ کنے، مئے گوانک ءِ پدا کائے، یکجاگہ بئے ءُ ہم مشت بئے۔ بالاچ، تو مارا بگو شپ ایں، ما گوشاں روچ ایں۔ اے وڑیں کار ءَ ما اے میتگ ءِ مردم درستی ہمراہداری ءَ تیار ایں۔ ابا، تو زانا سیٹھ شکر ءُ میار حال نہ داتگ سننگی گاراں؟ حال و داتگا، تو ہر روچ مارا ذلیل کو، تئی زحمتیا کیا کیا گوں؟ دلبر تو برداشت کن۔ میار شکر کاہاں، ما حال داتگاں۔ چو بے برداشت مبو۔ ابا تو سوب بگنے گوشے کاہاں، بلے انگا گاراں۔ مرچی اگاں موسی لوگا مروان نا، موسی بجی منی جن شگالی بی۔ تو شگالی نہ بے۔ آہاں پیداکاں۔ یکے بازارا بیماری کپتہ، دومی ترا وتی سورے گمے۔ خدائے دوستیا مرچی وتی نیشاں چیر دے، پیشے وڑا ترا پدا لٹ مہ لگے۔ آ باریں واجہ حالاں چنڈے شما سننگی گارے، اگاں موسی مرچی بہ بجی، شما منا وتی زامات کنے؟ اناں واجہ، مارا چوشیں چک نی کہ ما ترے بدییں، تو گوں وتی دتاناں بگڑے ہی۔ کلیان، اے موسی کئے انت؟ تو وتی چکا زاماتی ءَ برگا ئے؟ میار، نہ ما موسی ءَ زانی، نہ کہ موسی منا زان۔ منا امیتانا سوج داتا، چارشنبہ ءِ بازارا موسی ءِ لوگا یک شریں جنکے است، آ شمارا زوری۔ کلیان، اگاں ترا موسی نزانتی و شر انت، چو مبی کہ آروچیگیں ڈولا ما پدا کم شرپ ببیں۔ تئی چک ءِ مستری عیب و دتاناں، دتاناں چیریت ءُ زوریتی۔ شکاری دنتاناں چون کلامے دپا بدئیں؟ بکشینی، بپروشینی، ہمے چوشت مکن، موشے وارت مکن، دپے جور ببی۔ اناں من نگوشیں دتاناں پروش و دپے جور بکن۔ من گوشیں ماسکے دپے دے، بلے دتان چیر باں۔ بلے، بلے، چو بگوش، بزو بچا۔ ہمے شریں، من انچو گوشگا اتاں، کلیان تو وسر جذباتی ئے۔ من اے ماسک ءَ دپا بکن، منی دم بند بی، منی جند مری۔ تو زاماتی لوٹے نہ لوٹے؟ بلے چون نہ لوٹی؟ گڑا دماغ ءَ کن۔ ایشی دماغ کنگ منی جند شگالی مبی۔ بابا دماغ ءَ نہ کنے تو جک ڈن ءَ ہترا نہ زوراں، پدا کم شرپ بیں ما۔ من نہ زانی من شگالی مبی۔ بریں، بسم اللہ کنے۔ تو کچے شگالے نہ بے۔ چو کہ شمارا امیتانا دیم داتا، منا دگہ گپ ہچ نی۔ شمئے گپ منا دوست بیتا۔ شما گوشے دو سے ٹوکنی است۔ کارباری مردمے، بارے کاروبارے گڑا وتی۔ انا واجہ منشی۔ واجہ کلیان، زامات ءِ ماسک ءَ کمو دور کن، باریں کمو مردم چاریتی۔ واجہ یک و دو روچ ایشاں انچیں پشاک و کلگے ءَ گپتہ، اے گندے ماسک ءَ دور بکن، ما شما درس ادا نشت نہ کنن۔ ہاں، گڑا بلی، بلی، بے چکے ما زرتہ، دگہ ٹیمے مردم گندیتی۔ بسم اللہ۔ کلیان، او کلیان، دتانا کار ہراب کتا۔ ایشی کو دیم سیاہ کو۔ براں ڈنا منا کاری است، براں، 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 براں۔ چے؟ واجہ پت چک کجا شتاں؟ اے واجہ کارباری مردماں، بلکہ ڈنا مشورہ ءَ شتگاں۔ لالا حبیب جان، تو سے ٹوکنی استی، من شر نہ کتا زرتگاں۔ بلے تو شر کتا۔ ہو نا؟ شر۔ ہو، ٹوکنے لک لک بہا۔ 2 لکھ کے ٹوکنے ریٹ ہے۔ بالکل، بالکل۔ ہو۔ ہاں کماش، باریں حالاں شن، تو نے دیوان کا گراں کتے دا ہو۔ اڑا بچار، اے چی ڈنا ہاں؟ اے کدی ڈنا بوتاں؟ ترا چہ کار گوں اے ٹیمے چشگا؟ ہمے کہ تو چشے یا شومی کنے۔ گڑا ابا نوں ما چے بکیں؟ ما گوں شگالی بوتاں۔ بزو ماسکا دپا کن، آئندہ واسطہ بلا حیال بکن بچش۔ ابا، اے سے گرانچے یا کہ دکانے، ہر چیزے ما۔ شریں کہ اے ماشی ترا گون ءَ۔ دگہ نا، من تو پیسہ جو دوئیں شگالی مرچی بوتگ اتاں۔ تو ایشی بزو گرانچے کن۔ وکی بندی۔ اگاں وھدے ترا اے ماسک ءِ دومی ءَ جستے کن، مثال شک کتی، گڑا ٹہینی ہو۔ ہاں، چھٹے تگے تو، چھٹے تگے۔ شریں، جلدی کن۔ ہاں، براں۔ بریں۔ براں۔ واجہ موسی، تئی زامات منا کمو گڑبڑینے لگگا اے۔ اے نہ لوٹی گڑبڑ۔ آ امیتانا دچتا منا داتا، پوست اسپیتے، شر رنگی بی، کارباری مردمی۔ تو چی زانے؟ واجہ ببخش، ما کمو ڈنا شتاں وتی کاروبار بابت یک مشورہ یا۔ تو واجہ ایشاں بزو، اے کموکیں دراں پدا انشاءاللہ یک دو روچا بعد ما وتی سورے بندات واجہ کناں۔ بخشت کہ ایشاں بیا وتی جیبا کئیں۔ ہاں، شما کاروباری مردم، شمارا و ٹیم نہ رسی، بلے واجہ سورا جلدی شروع کنے۔ پیسہ ورگ ما بنا بھروسہ نہیں مردمارا۔ واجہ کلیان، زامات ءِ ماسک بدل بو، اولا پورا دگرے، انو دگرے بو۔ واجہ اے دلبریں، ایشی کرا ماسک مچیں۔ واجہ شما نشتگیں، ما شمارا اجازت کناں۔ من چو شاری تئی واسطہ یک یک واجارے آورتا۔ مردم شریں مردماں، کاروباری مردماں، یک و دو ٹوکنے ہستے، من تئی واسطہ زرتا۔ تو گڑا چی گوشے؟ کئی زیاں، کئی مردماں؟ من چونیں ایشاں نزانی، بلے امیتانا راہ داتگاں۔ امیتان گوشی شریں مردماں، من ہمے واسطہ تئی واسطہ زرتا۔ ابا ترا کہ مردم دوست بیتگاں، تو دیستگاں، نشائی نئیں، دز و ڈونگی نئیں، تو کہ زرتگاں منا اعتراض نئیں ابا۔ منا ہمے امید بوتہ تو منی گپاں نہ پروشے۔ مردم اشتاپیاں، یک و دو روچا سورا شروع کنے۔ تو چی گوشے؟ ہرچی ترا شر لگی ابا۔ من چو تو منی یکیں جنک تئی سورا نئیں، اے کوپگا چو لرزینی، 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 تاکہ دم نہ بری نہ توسی نہ، ناچا بند نہ کی۔ ابا تو انی انچو ناچ مکن، یکے مارا گندی مئے سرا کندی۔ چے؟ اے دلبر کلیانا؟ اے کجا روگا ہاں؟ شہرک شکر ماتر ہمے دادی۔ بلے ما شتو میار دکان، میار دکان بند۔ میار دکان ہمے واسطہ بندیں کہ یک و دو روچیں بزا نادرا بوتا، بلے انو کمو گہتریں۔ بلے مرچی شما حال کنے، شمارا پہ منی واسطہ مرچی ہچ گونی۔ اچھا، میار بزاں نادراہ بوتا۔ اللہ وا خیر بکن۔ منا ہوں یک و دو روچا لاپیا گتا، روگے نامی نزانت۔ مارا مرچی پمیشکا ہچ گون نی کہ باندا دلبر جانی سورے۔ ما تئی حال دیگا اتکاں۔ میارا ہوں حال بدے گوں، اے دگہ مردمان بھی حال بدے گوں۔ اچھا، بزاں باندا شپ دلبر جانی سوریں، گڑا تو حالاں دے باریں، گڑا ڈلک و ملک انتظام کتا شما گئے نا، تاکہ مردم وتارا کمچو گرم بکن۔ او شکر جان، ما استاد کیر جان باکری لوٹائینتا کہ کیر جان باکری محفل سک وش جنت، مردم ناچ پرمائی۔ مئے مردم شما ئے، شما نیائے کہ ناچ نہ کنے، گڑا کے ناچ کن؟ گڑا مردم ایوڑے شگالی بی۔ دلبر، تو شگالی نبے، ترا کار نی۔ استاد کیرجان باکری بی بی و ناچ مبی، چٹتگے۔ تو بس اے شکریں ناچاں بچار۔ ای کی کی۔ شر وش انو۔ بلے باندا شپ بیائے او۔ انشاءاللہ کائیں۔ شر کہ کیرجان باکری ایں۔ دیری ناچ نہ کتا، کم مردم وتا چو شر وڑے بلے کم درہینی۔ کہ منی دلبر جان ترا حکمانی ہدا گوں با۔ کہ منی دلبر جان ترا حکمانی ہدا گوں بات۔ کہ من وتی دلبر جانا بنازیناں۔ کہ من کلام باہوٹ کتا سالونک لاڑے۔ کہ لاڑے، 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 ہے، ہے۔ کہ حور و نورانی کالب و کچے۔ کہ دلبر جان وتی مات تاسپیں بچے، ہے، ہے، ہے۔ او ہے، ہے۔ او منی یارا۔ اللہ سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کانے، او سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کانے، او سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ یلا ابو، ہمدا بداری۔ یلا ابو، یلا ابو۔ دلبرے آروس درگتا۔ دلبر تو وت ناچے بکن تو یار۔ وت ترا دلبر۔ اللہ سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کانے، سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ یلا بے، یلا بے۔ واترا حمید آباد۔ اوہرے، ہندی زباد میتگ ہلک ملوک دفتر۔ ہندی زباد میتگ ہلک ملوک دلبر، سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کانے، سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ یلا ابو، واترا دلبر ہمیں بداری۔ یلا بے، یلا بے۔ یلا ابو، یلا ابو، یلا ابو، یلا ابو۔ واہ ناکو، یلا ابو، ہمدا بدارے۔ منی سالو نوابیں ٹلے، دلبر نوابیں ٹلے، دلبر نوابیں۔ سالونکیں، سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کنے، او سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے۔ باہوٹے۔ واترا، یالا ابو، واترا افغانی ناچ۔ یالا ابو، ہمدا بدارے۔ منتوار۔ یالا ابو ترا۔ المات گلائیں ٹلے، گواری گلائیں۔ ال سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کنے، سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کنے، سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ سالونکیں منی دلبر جانے، چاپاں گیش کنے، سالونکیں منی دلبر جان، اللہ قرآنے باہوٹے۔ یالا ابو، یالا ابو، یالا ابو۔ کلیان؟ او کلیان! اے ٹیم ءَ دلبری مبارکی ءَ نہ رو، گڑا چہ ٹیم ءَ رو؟ نگبت، تو ہنگا نگشتگ ئے؟ اے دلبر زاناں مبارکی ءَ روگی نہ ایں؟ ما اگاں ایشی مبارکی ءَ مہ رویں، اے مئے کسی گوما گپ نہ کن۔ شکر، ما انوں ہمشی گشتگوں۔ شر کہ شما اتکے، شر بیا روان ایں۔ باریں شمئے سیٹھ دولت خان نئے گوں دلبر ءِ مبارکی ءَ؟ آ موڈانی، آ زانگ نہ بی، ما شما برن نے۔ آ کہ نئے گوں گڑا سوچے برن ما شما۔ اے تقریباً کلیان ازیاں دلبر ءِ مبارکی ءَ روگاں۔ بابا بوشت خانہ خراب منا برے گوں۔ زاماتی ءِ ٹیم ءَ من ذلیل بوتگوں، مرچی وشیانی ٹیم ءَ شما روگا ئے مبارکی ءَ۔ ما وتی انتظار ءَ دمبو، تو کہ نیائے گار ئے، برنے نوں۔ یا، اے دلبر نہ ایں ڈن ءَ نشتہ؟ بلے ہما ایں۔ ہو، دلبر نشتہ۔ اے ہما بیتے۔ برنے بارے۔ برنے بارے۔ آ دلبر، مرچی تئی مبارکی ایں، تو گوں نیشان ڈنا نشتگے۔ دلبر، تو ادا نشتگے، تو منی نشار وقتا نہ یل داتا؟ ایشی ءَ چوشیں نیش پنے کہ ڈنا منندی۔ کماش جستاں مکنے، آنچو کہ دوشی گندے شما لوگا پتریں۔ گہور و نورانی کالب و کچیں کہ دلبر جان وتی مات ءِ تاسپیں بچیں۔ او ہے ہے۔ بانک منی حالاں چنڈ، تو ایچکا سرا چست کن، گپے بجن شنکو۔ ما وابے گندگا اوں یا اے حقیقت ءَ جکی اے؟ مردم گوشاں دلبر ءَ جن نہ گراں، بچارے ماشاءاللہ چو ماہیگ ءَ درپشگا ایں۔ اے کہ چو شوکے من شگالی مکن۔ منی لوگ واجہ تو ئے؟ ما اگر تئی لوگ واجہ نہ اوں، گڑا کے اوں؟ پادا، شاباش، جلدی پادا ادا چی۔ من ترا گوشاں پادا وتی جکی دتاناں گوں ڈرکولے درا ادا چی برو۔ منی دستاں کہ نوں ہمیشاں کشگی و نہ اوں۔ درا ادا چی برو، من دیما چی پادا تو۔ منی پتے دستاں باریں مزن اتاں، پتارا جنی اگے۔ آ تئی پتے ماتے مسئلہ، منی مسئلہ نہیں، برو ادا چی۔ منا سر نوں پاکستان آئین جدا کت نہ کن۔ تو پادا۔ پاد نیائیں۔ پما ماسی کہ چیزا ٹک گی نجی، بیا منا پاد کن باریں۔ ابا، ہو ابا، پادا۔ ابا نا، اکثر برو وتی لوگا، برو وتی لوگا، برو۔ تو ما ادا دنیا زرا نہ کش کتا، وسرا وہ من شگالی کنے پلے۔ کیا کر داتے منا زر نہ ملتے گندی۔ ابا، ہو ابا۔ ہاں بچو۔ ابا تو چیز زرتا منی واسطہ؟ بس ایر دے، تو ادا چے کنگا ئے؟ سالوکے ہار گورا کتا، تبدی دستا، چادر بڈا کتا۔ منجو، زامات کجی؟ ابا، ہمے شر چیز تئی زامات، تئی جکی دتانا گو۔ اشیا چے کی تئی جکی دتانا گو؟ بس دلبر کجی؟ دلبر مانو، کلیانی چکوں۔ ہاں، تئی گری دفعہ زرتا، دلبر مانو، کلیانی چکوں۔ تو منی جاگہ روپوک نہ بے۔ تو زانا منا ساری ایوڑی دیستا بلکیں۔ ایوڑی دیستا منا۔ کلام ءَ شر جا کلیانا ما مارو چاگو ماسکے دور کن، شی کلا گو پشا کتی۔ ایر تک تو بیتگے؟ مانو اچھا دیکھے ابھی کلیانا چوکی اکی ما مانو۔ ما ترا ندیاں وتی گوارا جکی۔ تئی گوہار ءَ چہ شیخ زاہدی چک نگی، تئی گوہار ءَ ہرچی بی چکانی پتی مانو۔ درا گار بے چکانی پت منو، درا، درا، درا۔ تو یلا دے مکسی کلام وجہ، من یلا دے۔ ابا من پدا نا، ہما دوشی نے نشتگوں شگالی ہوں۔ اے پیسہ چکا من شگالی کو۔ شما اشیا بلے، شما را ہرچی گپ جدگی، گوما بجنئی۔ یعنی تو لوگا بنند، ڈنا درمیا۔ شاباش شمارا، مردم مردما چو رد دا؟ اسے چیا جنا، من ترا چیا رد داتا؟ کلیان، تو تی چکے دتا نہ بچار، کدے بچلی با بچاری؟ موسی تو حالان چند، تو منا زامات کتا یا کہ منی دستانا زامات کتا؟ دنیا توکا یکی سیاہیں، یکی منڈیں، یکی لنگیں، اشانا گڑا سورے حق نی؟ آ روچا کہ دستا تی بدیستنا، مطلب ہمودا ٹک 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 خرچہ کنتے نا۔ واجہ تو و سرپدیں مردمے ئے۔ تو پیسہ چکاں بہ سمجھائیں، منا چو شگالی مکن، من دنیا کٹ کتا۔ اے وجہ سرپد بوگے وڑا نہ انت، تو ما رد داتا۔ مستریں رد تو منا داتا۔ ٹوکنے استی بزوری۔ من بذاتی اردکی دتانا اشی ءَ، ماما روچے تش تش کتگا۔ موسی تو کوکار مکا، اے دنتان کلیانا پر نہ کتگا، اے و اللہ قدرت ءَ۔ تو وتی کٹاری سرا گوں تو زامات بکتے۔ مردم مردم را حال دا کہ منی چکا اے عیب مانے۔ الحمدللہ منا دگہ ہچ عیب مانے۔ اگر تی چک من لاپ نہ دا، اگر تی چک من کٹ نہ دا، من میاری ہوں۔ بلے مردم مردم گوں شو نہ کن۔ اولی شپا ڈنا نگالی تو نوافنی تو چو شگالی نہ کن۔ واجہ موسی، اگاں دنیا توکا مردم عیب در بگیجی، گڑا کس ادا بے عیب نہ انت۔ موسی، آخری فیصلہ گڑا شمئے چی انت؟ منی اولی آخری فیصلہ ہمیش انت، ہما تحت و سامان شما آورتگاں، گاڑی بیارے، بزورے سامانا برے۔ برن کلیان، ای کہ مارا نزوری زورے نئی۔ کلیان وتی چکارا بر، اگاں تو نہ برت نہ کارچا گندے نہ روتانی کشی۔ موسی روتے کشگ وتی جاگہ انت۔ تو منی لاشا ادا ایر کن کہ من نریں۔ منی اولی رندی سور بگے، من وتی جنا یلہ دیں نریں۔ تو را دتی منی اولی سور۔ آتے، کیا ذرا پنجا سور کتنا؟ برو تو۔ برو تے۔ برو تے۔ برو تے مشی۔ برو تے بشے تش تش نہ کو تو۔ منا نالت دے۔ منی اولی سوری۔ کیا ذرا پنجا سور کتا؟ ہمودا وتی چکی آورتا، ماسکی دپا دات کہ پشا کتی۔ من نہ کہ جکی۔ شما منا یلہ دئے، ما پہ کارچے زرتا وتی جنا یلہ دیں، ما بہ وتی جنا یلہ نہ دیں۔ کلندر بجنا دلبر ترا، ترا جنی بخت نی، اولی شپا ترا جنا گلینت۔ نوں ابا گپ و ہبر ہچ فائدہ نیست۔ شما گوں وتی سورا مارا رسوا و بدنام کنائینت۔ دلبر آ کہ چو گنوکیں، تو گنوک مبو۔ کلامے دپا دے جنکا، سوچ بے رونے۔ انچیں شوقیں جنی ءَ مشی چو یلہ بدی۔ جنی رسی۔ پوچ کئے شوما۔ منا گریوگ پیداکیں۔ جنین مچے، جنین مچے۔ رسیتی۔ اے بلائی کیجم باقی منی محفل چہ انگا نہ گلینتی۔ اما تئی ناکو سرا ستکگا۔ سرا مت چو چو کو دراہیں لرز۔ بالاچ، ترا آفرین انت، ترا وتی قوم و راج ءِ غم پر انت۔ تو شہرا چہ انچو دورا کائے، نادراہی بابتا جست کنئے۔ ای باز جوانیں جہدے شما کنگا ئے۔ ڈاکٹر صاحب، مئے میتگ ءِ و مستریں ڈاکٹر شما ئے، مئے میتگ ءَ دگہ ڈاکٹر و نیست۔ بلے ڈاکٹر صاحب، مئے میتگ ءِ آب و ہوا وش ایں، مئے میتگ ءِ ورد و وراک ہم شر اَنت، بلے روچ پہ روچ نادراہیانی کساس پرچا ودگا ایں و گیش بوگا ایں؟ تو مارا سوجے بدے۔ بالاچ، تئی چاگرد تاں صحت مند مہ بی، اے چاگرد ءِ نندوکیں مردم ہچبر صحت مند بوت نہ کناں۔ ڈاکٹر، من تئی گپ ءَ سرپد نہ بوتوں۔ چاگرد چون صحت مند بوت کنت؟ چاگرد ہما وھد ءَ صحت مند بوت کنت کہ چاگرد ءِ تہا امن و ایمنی بہ بی، دزی ڈونگی مہ بی، کشت و کوش مہ بی و مردمانی عزت و آبرو پادمال کنگ مہ باں۔ ہما وھد ءَ کہ مردماں ذہنی سکون برسی، گڑا بزاں کہ تئی چاگرد صحت مند انت۔ ڈاکٹر، بلے اے چیزانی ذمہ واری سرکار ئیگ انت۔ سرکار بایدیں امن و ایمنی ءَ برجاہ بداری، بلے مئے میتگ ءَ کسانیں کسانیں زہگ ہم نادراہ بوگ ءَ انت۔ آ چی زاناں کہ امن و ایمنی چی یے؟ بالاچ، تو کہ گوشئے کسانیں زھگ نادراہ بوگ ءَ انت، گڑا گپ اش انت کہ ما ورگ ءِ سرا ہچ وڑیں صفائی ءِ ہیال ءَ نہ داراں و ما ہچ وڑیں ورگ ءَ دپا نہ داراں و پاریز نہ کنیں، ہرچ وڑیں چرپی وراں و ترپشی وراں و ہما ورگ کہ سوچاکتریں ما وراں و مرچاں دگہ دراتکہ اسٹرنگے کہ جل و جاگہ نیست، ایشی ءِ سرا و نبشتہ انت کہ کسانیں زھگے مہ وراں و مئے شمئے زھگے ورگ ءَ انت۔ بالاچ، ادا گڑا کجا زھگانی معدہ و گردہ ہراب نہ باں؟ یکے بچار کراچی ءَ انت، یکے بچار بازار ءَ چندہ کنگ ءَ انت، بلے انگت ءَ اے اسٹرنگ ءَ زھگ شوق ءِ گوما ورگ ءَ انت۔ ڈاکٹر صاحب، ہمے چیزانی کہ تو نام ءَ گرگ ءَ ئے، ایشاں زاناں شما وت کارمرز نہ کن ئے؟ ما وتی چکاں دو نمبر ءِ چیز و وردن نہ واریناں، ہما چیز ءَ واریناں کہ ویریفائیڈ بہ باں و یک نمبر بہ باں۔ ڈاکٹر صاحب، چو کہ تئی گپاں، گڑا مئے میتگ ءِ نادراہیانی سوب ہمے دو نمبریں سامان بوت کناں؟ بالاچ، ہچ شک نی، بوت کنت، بلے شما یک برے بروئے وتی میتگ ءِ دکانانی سامان ءَ شری ءَ چک و تان بکن ئے، شمئے سامان دو نمبراں یا یک نمبراں؟ اگاں دو نمبراں، شمئے میتگ ءِ نادراہی ءِ سبب ہمے دو نمبریں سامان بوت کناں۔ ڈاکٹر صاحب، اے ہوں تو گپے جا، ما تنینگا وتی ورد و وراکانی نیمگا انان گور نہ کتہ۔ منوار انت تئی وہد دیگ ءِ و سرپدی دیگ ءِ۔ نوں من گوشی اگاں منا آپ ایماں، من سورے نام مگری گندے۔ دلبر، تئی دنتان کہ مزن آں، نوں چون کنے؟ تئی وڑینے دروکے، تئی مرد ترا رسی؟ اے دستان منا سوری کٹا چے برسا، و اے دستان منا انچو شگالی کتا کہ من چیزے کارا نیائیں۔ تو نوں بس کن، دو مردم پیداک، مارا بازار توکا رسوا مکن۔ سلام علیکم کلیان۔ وعلیکم سلام۔ بیا ادا منندے۔ ورنا باریں حالان چنڈے، شما پہ ہیری اتکگے؟ کلیان، ما اشکتا شما سامان آورتا و شریں ریٹے دیگا ئے، باریں راستے؟ پوکو، شما نوں سہی ئے، مئے سامان پورے میتگا شنگاں۔ ہما سامان کہ دگہ جاگہ نہ رسی، مئے کرا شمارا رسی۔ کلیان، شما کرا اسٹرنگ است؟ مارا ٹرے بدے گوں۔ مئے کرا درسیں سامان است۔ اسٹرنگ، صابون، کولگیٹ، ہرچی شما بلوٹے۔ شریں، گڑا کارٹون روگن منا بدے گوں۔ دلبر، تو برو ادا کارٹون روگن و اسٹرنگے بیار۔ بلے، یک کارٹون روگن، تے اسٹرنگ؟ اسٹرنگ۔ بلے۔ دلبر، ہما چیزا کہ لوٹے تو ہما چیزا بیار۔ اے گورک تو چی آرتا؟ ایشی بار ایر کن تہا۔ بلے نی پدا؟ آؤ، بری، بری۔ من کو بلکہ ایشی دل مان بھی زورن سے کہ ما بزان کہ مئے کرا چی چی است۔ آنے معلوم ہے، بری۔ کلیان، ایشانی چنچو بوتاں؟ ایشانی باز نیاں۔ روگن 2000 کلدار، اسٹرنگ 1000 کلدار، اے بوتاں 3000۔ اچھا، 3000۔ اے اسٹرنگ ہے کہ؟ اے روگنانی آں۔ اے 2000 روگنانی آں؟ ہاں۔ اے بوتاں 3000، اودے بکی سے کن۔ پدا حساب اس کو یک فارم لکھ کی آؤ۔ ہاں، چھٹی تک ہے؟ ہاں۔ سارے گڑا شما نشتگے ما رواں۔ آؤ، مہربانی۔ ہر چیز کار بھی دیکھاں، پدا دگہ جاگہ مارو آؤ۔ آؤ۔ مئے کرا بیا، مئے کرا ہر چیز است، ریٹ ہوں شریں۔ آؤ۔ سستا شمار دیانی۔ جو۔ شر گڑا وشیں۔ صحیح۔ مردم انگا حال بریے گوں آؤ۔ شر۔ کماش، مئے کاروبار ممکن سکا مشہوریں کہ پورے میتگ ءِ مردم لوگا سامان زورگا پیداکاں۔ کاروبار و اللہ ءِ شکریں سک شریں، بلے یک و دو روچی منی اے سینہ اے جاگہ سک درد کن۔ من خیالا من تو دوئیں کراچی ءَ برو، ما وتا پیش بداری، چونیں؟ کراچی ءَ شریں۔ ہاں۔ تو زانا چو گرانیں چیزے چست کتگ کسی اے جاگہ زر ایں۔ اللہ وس کر بکن، اے چونیں بیماری مئے میتگا کپتا۔ روچی یکے ءَ را گران ایں۔ شمئے آدگہ سامان و شر آں، بریں مسالہ آں چک کئی، مسالہ بریں چون آں؟ مسالہ واجہ برابر آں۔ شر آں؟ آؤ واجہ، یک نمبر آں۔ درستانی میاد است نا؟ جی ہو واجہ۔ اے سامان و شمئے ہیر شر آں، درا برابر آں، بلے اودا کہ شما مرگ بہا کنگا ئے، آ مرگ بیماریں نہ نا؟ اناں واجہ، مئے مرگ سلامتیں مرگ آں، ماشاءاللہ صفائی اوں شریں۔ اے کجا کمپنی ءِ شیر ایں؟ اے کمپنی ما ہچبر نہ دیستا۔ او جو، مئے سامان اصلی آں، اگاں دو نمبر آں تو دور دیاں کن بچارش۔ اے گونڈل، بوشت، بوشت۔ اے مرگانی کشوک تو ئے؟ جی ہو، من اوں چیا زاناں۔ شریں، مرگا کہ تو کشگا ئے، اے مرگے کشگا تو چے ونت؟ ہچ نہ ونت۔ مرگے کشگا زان چی واناں؟ اچھا، شما بزاں مرگے کشگا ہچ نہ وانے، ہاں؟ سیٹھ، او سیٹھ، بیا ڈنا۔ ہاں بالا، چی زانئے؟ واجہ، شمارا زاناں چہ ہدا ءَ نہ ترسی؟ اے گونڈوانا مرگے ہلار کنگ پرمائے۔ اے تنینگا وت نہ زاناں کہ مرگے ہلار کنگا مارا چی وانگی انت۔ پدا اے گوشتانی وروک مسلمان آں، ہمے میتگے مردم آں۔ چد و ساری من نہ زانتہ گونڈو مرگے ہلار کنگ نہ زان، من گوشتہ بلکہ نہ زان۔ شمئے ہمے غیر ذمہ داریاں چہ میتگ ءِ توکا وڑ وڑیں نادراہی شنگ بوگا ہاں۔ مرچی ءَ چہ پد وتی میتگ ءِ تہا مرگاں اسلامی طریقہ ءَ بکشے و ہلار بکنے و بہا بکنے۔ وتی مرگ کشوکاں انچیں مردم بکنے کہ پنچ وہدے نمازی بباں۔ شریں ورنا، تئی گپ منا سر و چماں۔ مرچی ءَ بعد من وتی مرگاں وت ہلار کنی۔ گونڈو، ترا اجازت انت، برو۔ ہمے وڑا مرچی ءَ چہ پد شما مستریں مردم وت مرگاں ہلار بکنے و مردمانی کرا بہا بکنے۔ جی ہو واجہ، تو چٹتگے۔ کلیان، انو سامان فی الحال مانا بس آں، بلے شما کراچی ءَ چہ کدی کاہے؟ سیٹھ شکر، نادراہی زانگ نہ باں۔ ما ڈاکٹر ءَ پیش باں، جہد کناں کہ ما جلدی واتر بکناں۔ سیٹھ شکر، تو حالاں چنڈ، تو وڑے مئے زر و مردان ءَ تیار کو۔ حال چنڈگ نہ لوٹاں، تئی زر تیاراں۔ شکر، اگر زر تیاراں، زر مارا بدے، کراچی ءَ مارا زر ءِ ضرورت بی، بے زر ءَ مردم کراچی شگالی بی۔ زر وشاں تئی تیاراں، زر من کدی گوشتہ تئی زہرا نہ دئی؟ اشاں تئی زر۔ شکر، وتی سنگا بدے گوں، منی سنگ گاریں۔ مدام تئی سنگ گاریں، وتی جندا سنبھال، تو گار مہ بے۔ ہاں کلیان، شما ادا؟ میار، ما تئی نیمگا پیداک اتاں۔ ما باندا کراچی ءَ روگاں۔ ما کمو وش وش نہ۔ تو ہوں وش وش نہ چو منی وڑا؟ شما کہ کراچی ءَ روگے، مارا سامان کئے داں؟ تو یک برے ہما سامان ءَ بہا کن و مئے زراں بدے۔ دلبر، شما وترا دلپٹ مکنے، شمئے زر تیاراں۔ میار، دانکہ ما نیاہاں، دگہ کسی کرا سامان نہ زورے۔ اناں، ما دگرے گا سامان زوراں، شمئے سامان ءَ نیمے نیم پائدہ ما۔ کلیان، کراچی مزنیں شہرے، شمئے پت و چکاں کراچی نہ دیستا، بچاں وترا گار نہ کنے۔ شریں میار، ما روگا ایں، بلے پتے واسطہ دعا بکن، مئے ہرچی کہ زراں مئے لوگا رسینے گوں شپی آؤ۔ شریں گڑا آؤ۔ اللہ مدد با۔ کارمرز ءُ وردنانی زندے ضرورت ءَ، کلیں الس مئے گور جتا نادراہی ءَ ہزار، کلیں الس مئے گور جتا نادراہی ءَ ہزار۔ سیتو نہ پا۔ انگت ڈاکٹر خورشید نیتکا؟ جی اناں، ڈاکٹر انگہ نیتکا، بلے شمئے میتگ ءِ بازیں مردمے نادراہیں اے وارڈ ءَ داخل ایں۔ اے میتگ ءِ نادراہی بالاچ چو ہلاس باں؟ تو وتی روزگار برتا۔ بالاچ، اے نادراہیانی ہلاس کنگ ءِ واستا بازیں جہدے لوٹی۔ اے تئی کارے نئے، تو ہشکا وترا گنوک کتا۔ دنیا ءِ توکا ہچ جہد بے سوب نہ بوتا۔ ہرچ جہدے کہ بوتا، الم روچے نہ روچے سوبین بوتگاں۔ بلے منا اپسوز ایں شمئے وڑیں ورناہانی سرا کہ شما نشتگے ادا وتا کر و کور کتا، ایمنی ءَ نشتگے و وتی باری ءِ ودارا ئے۔ ادا واجہ تو چو ایمن مبو و منند، اے نادراہی ءَ چہ تو ہم پشت نہ کپئے، روچے نہ روچے تئی ہم باری کئے۔ ابا، من تو کراچی اتکگاں، من بلے اردو پردوی نزانی۔ دیم ءَ تو بدار۔ تو بزاں کہ تو شپ من روچ۔ باریں من تو راجو ءِ کرا برو انگا کیر بی۔ راجو منا ترا چنت با ڈاکٹری ءَ۔ رواں باریں راجو ءِ کرا۔ رکو اے، ٹھہرو، ٹھہرو۔ نیچے اترو اے، اترو نیچے، نیچے اترو۔ کہاں سے آ رہے ہو؟ واجہ ما بلوچستان سے پیداکاں۔ اچھا، بلوچستان سے۔ باریں حالاں چنڈ، کیا مسئلہ ہے؟ اس تھیلے میں کیا ہے؟ واجہ، یہ تھیلی میں ہمارا پچ ہے۔ اس میں منشیات وغیرہ تو نہیں ہے؟ کماش، اے چی گوشگا ہاں؟ پورا منشیات ءِ نام ءَ گرگا ہاں۔ دلبر، اے واجہ گوشا شما نشئی ئے۔ پکو اللہ بچارے، ہم دونوں پس و چک سوپاری نہ وراں، پسا جست کن۔ دلبر راست گوشی۔ چاچا، یہ گڑبڑ کر رہا ہے، یہ ہے کیا تیرا؟ واجہ، یہ ہمارا دوستی چک ہے دلبر۔ مجھے آپ دونوں تو دہشت گرد لگتے ہو۔ اناں واجہ، ما دہشت نہ گردیں۔ مارا اودا زمین و ڈگار نی، نا کہ اودا مارا سیاد و وارث ہستیں دشتا۔ ما انچو شگالی انو ایراں۔ دلبر، اے زمین و ڈگار نام گرگا ایں۔ شلا اے دگہ چیزے را گوشگا ایں۔ اے گوشگا شما دہشت گرد ئے۔ کلاما جا، کجا اے گپے است کو، کجا سر کو؟ مارا کہ نو چرس و تریاک گون نی، گوشی شما دہشت گرد ئے۔ کیا بول رہے ہو اے؟ یہ تھیلی مجھے دے، آجا گاڑی میں بیٹھ۔ بابا، من کچھ نہ گوشگا ہوں۔ بلوچستان ہزانہ تھیلی تا نہ کہ تو برے۔ بلوچستان ہزانہ ساری شما گشتہ وتی ارجان کتا، نوں مئے گدکانی سرا نہ کپے۔ زیادہ بکواس نہیں کرو، میں ابھی آپ دونوں کو تھانے لے جاؤں گا۔ چاچا، میں تمہارا تلاشی لیتا ہوں۔ ابا، تو ہما 200 کلداراں کش و بدے، کلام ءَ سمیدے، دگہ دماکے منی تی ناما کا مال دگہ گپچلی ءَ گیری تو کلی۔ اے دوئیں سدا ما ہچوڑا نہ دیں، اے دوربیگیں موٹکے زراں، موٹکاں گدے اودا مبریں گوں۔ اے دوربیگ مرا رسوا کا کلی۔ بابا، اے دوربیگی ماتیں موٹکے زراں کہ اے ٹیم با بدے۔ بابا، اے دوئیں سد کلدارا بدو میں سرا بکا، تی سرا ستکگا۔ چپکے چپکے دے دو چچا، کوئی دیکھ نہ لے۔ تو چیا مارا شارگا ئے؟ ترا شاباش ایں۔ تو مارا دست وش پولیس ءِ دستا دا۔ مئے 200 کلداراں برائیں۔ نی تو برو مسی گنا نیائیں گوں۔ اب سامان کش۔ ہاں، بلی رو۔ سامان کش، ہاں، بلی رو۔ کرا مرا ترا نیستو۔ چونا ہم اشکتا، کراچی رکشہ والا، پولیس والا دوئیں شوراں۔ مکرانی کہ گنداں نا، پورا آہانی پتے سور ایں۔ بلی ابا، بزو بیگا۔ نہ لوٹ ما اشتو کا پادا رو، صحیح رکشہ نہ رو۔ برا ساری ہاں۔ دلبر، من کیسگ سبکیں۔ کلام ءَ جا کیسگ ءَ کراچی ءِ پولیس گندے دست ءَ کیسگ ءَ رازاں بدا کیسگ ءَ صاف کن۔ بلے بیچاری۔ شر ہچ مان نی۔ موبائل مان، موبائل نہ۔ موبائل و سررند نہ ورتگاں تو باز۔ شما زر برتگاں۔ گڑا چو آ شلوار کیسگ ءَ زر ہستاں؟ ہاں، ہستاں۔ بس ہمے 10,000 برتگاں؟ ہمے 10,000 برتگاں۔ کلام ءَ جا، من ترا چمودا گو کہ زراں کشے کیسگ ءَ مکن۔ سگم بس ءَ تو کو جوس گری وری۔ برے نوں چون کنے؟ کراچی ءِ کار مردم ہمے وڑ ایں۔ شمئے میتگ ءِ دزانی گرگ ءُ بند کنگ ءِ من جہد ءَ آں، بلے انگہ من سوبین نہ بوتگوں۔ منی جہد برجاہ ایں۔ واجہ، شما کہ اے دزاں گر ءُ دار نہ کن ئے، گڑا اشاں کئے گر ءُ دار کن واجہ؟ واجہ، اے دز نہ مارا دکانداری کلاں، نہ مئے موٹر سولراں کلاں، مئے میتگ بدحال کتہ اے دزاں۔ واجہ، شما پریشان مہ بے، شمئے درستیں مسئلہ حل باں، مارا شمئے گم پریں۔ چیئرمین صاحب، وشیں ما روگا آں، بلے اے گما وتی دلا کن۔ باندا روچ یکے مارا ملامت مہ کن کہ چیئرمین ءِ کرا شما وتی مسئلہ نہ برتاں۔ ہاں ورنا، تو حال کن باریں، تئی چے مسئلہ اے؟ واجہ مسئلہ منی نہ ایں، مسئلہ تیوگیں میتگ ئیگ ایں۔ او اپسوز ءِ گپ اش انت تنینگا تو سرپد نہ ئے کہ میتگ ءَ چے بوگا ایں۔ ما و گیش وتی دپتری کاراں نہ آں۔ زاناں میتگ ءَ چے بوگا ایں؟ واجہ چیزے وہدے مئے میتگ ءَ یک نادراہی ءَ مان شانتہ، ہمک لوگ ءَ ترا یک نادراہے گندگ ءَ کیت ایں۔ میتگ ءِ کماش و چیئرمین شما ئے، او اے شمئے ذمہ واری ایں کہ شما میتگ ءِ ہمک جیڑہ ءَ سرپد بہ بئے او آئی ءِ توجیل و حل ءِ نیمگ ءَ بروئے۔ ما واجہ ادا شمئے واستا نشتگاں۔ شما کہ مارا ووٹ داتا کامیاب کتا، ما انشاءاللہ شمئے مسئلہ ءَ حل کناں۔ شمئے میتگ ءِ مردم وت نہ لوٹاں کہ مئے مسئلہ حل بہ بی۔ ادا کہ ہر کس کئے 4 کلدار لوٹی۔ شریں نا، اے وڑیا گڑا میتگ ءِ مسئلہ حل نہ باں۔ پنچیں لنکک برابر نیاں۔ چندے مردماں بلکیں وتی جند ءِ کیسگ ءِ گم پریں، بلے مارا وتی قوم ءِ و راج ءِ گم پریں۔ گڑا اے معاملہ ءَ من شمئے چے مدد کت کناں؟ چیئرمین، تو دگہ ہچ مکن، باندا انتظامیہ ءَ زور و بیا، یک پہ یک ءَ دکاناں چک و تان کنیں کہ کجام سامان دو نمبر ایں و کجامی ءِ ڈیٹ ایکسپائر ایں۔ ما تئی ہمراہداری ءَ کنیں۔ گڑا تو صدق ئے کہ اے نادراہی ہمے دکانانی سامانانی وجہ ءَ چہ بیگا ایں؟ من ڈاکٹر ءِ کرا شتوں، ڈاکٹر ءَ منا گوشت تو وتی میتگ ءِ درائیں دکانانی، درائیں ورد و وراکی سامانانی چک و تان ءَ بکن۔ چیئرمین صاحب، دگہ یک جیڑہ اے ہم است ایں کہ مئے شہر و میتگ ءِ تہا ہر دکاندارے ساماناں وتی وڑا، وتی حساب ءَ نیاد و نکر بندی و جست کنوک نے، شما پرچا اے درگت ءَ گامگیج نہ زورے؟ گڑا باندا سہب ءِ 10 بجا شما وتارا بازار ءَ برسینے۔ ما شما رواں دکانانی سامان چک و تان کناں۔ اگاں سامان دو نمبراں، دکاناں سیل کناں، جنداں نگراں براں بند کناں۔ بلے بے حال نہ بئے، باندا 10 بجا ما شمئے ودارا ایں۔ بس شر انشاءاللہ، شما چٹتگے۔ شر وشیں گڑا چیئرمین، اللہ ءِ باہوٹے۔ واجہ اے میتگ ءِ مردم سک جذباتی آں۔ اگاں واجہ تو میتگ ءِ مردمانی ہمراہداری نہ کو، گڑا کرسی واجہ تئی دیر نہ کن۔ راست گوشے تو۔ قوم چون سرپد بئیگا ایں۔ اے سوشل میڈیا نہ بو، وبائے جان بو مئے سرا واللہ۔ اے قوم نوں ہر چیزا سرپد ایں۔ ماما کلیان۔ ہاں۔ ڈاکٹر شی دگہ حساب ءَ تو برابر ئے۔ ہاؤ۔ او اے ڈاکٹر ءَ درمان داتگاں۔ ہاں۔ اشانا تو ور سٹ بئے۔ ہاں، دگہ ٹیسٹ مسٹ نہ داتگی؟ بلے ٹیسٹ داتگے، ٹیسٹ کنگی ءَ۔ ہاؤ۔ پدا خبر چلی چے بیماری ئے۔ گڑا دگہ چوشیں انو بیماری میماری ءِ نام انا لگے؟ انا، ہچ بیماری نے۔ ادا زانے دنتان ءِ ڈاکٹر نے، من دنتان ءَ کمکے پیش داریں گوں۔ دنتان ءِ ڈاکٹر است بلے۔ آؤ، ادا ایں۔ ادا نے، ڈنا دگہ نیمگے۔ دگہ جاگہ۔ ٹیسٹ گڑا کجا کنگی ایں؟ ٹیسٹ لیبارٹری ءَ بھی انی روے۔ آنگوریں؟ آؤ۔ برن نہ گڑا۔ ماما کلیان، تو اے ڈبے ءَ زیر، ہاؤ۔ پیشاپ ءَ مان کا، بیا برن ءَ لیبارٹری ءَ ٹیسٹ ءِ واسطہ۔ برو ابا جلدی کن بیا ہو، ما ہمدا اوشتاتگاں۔ ہاؤ۔ راجی شما شریں شتگیں مردمے، یکے شمئے دستا بکپی، شما روئے پولیس ءِ دستا دیا، پل تو ورستے۔ دلبر بھائی، ادا سجے مردم یک حساب نیاں۔ دگر من نزانی، بلے تو مئے سرا جودے و مارا شگالی کتا۔ راجو، ایشاں چون کناں؟ بزیر روان ءَ دئین ءَ لیبارٹری ءَ ٹیسٹ ءِ واسطہ۔ لیبارٹری دیما ایں۔ سلام شر جان۔ چے؟ راجو، ایشاں منی دست ءَ پیشاب بو۔ ترا خبر نہیں کراچی ءَ؟ شما بلوچستان ءِ مردماں کراچی ءِ دز پجا کاراں، شما بولئی مردم ءِ۔ پو، بولا ما یا کہ شما ئے؟ شما اڑے پیشاپ ءَ کپگ ءَ نیلے، مارا کجا کلے؟ ابا، ادا نوں نندگ نبی، مرچی ٹکٹ کن رواں۔ شہر کہ پیشاپ اتاں، سوار نہ اتاں۔ اے گپ مئے ملک ءِ مردماں سر بی، مارا رسوا کناں۔ مسئلہ ہی نہیں ماما، ترا میں دگہ ڈبہ کاراں دیاں، برو دوبارہ پیشاپ مان کا بیا۔ اینے نوں ما پیشاپ مان کن، ہچبر نہ کئینے۔ راجو، شمئے ہمراہداری ءِ مہربانی۔ تو یک کارے بکن، مارا ایسپ گوٹ ءَ بر رسین، ما مرچی پدا وتی ملک ءَ رواں۔ ادا من ءُ پت مننداں نہ، شما مارا انچو شگالی کنے کہ ما ہچ کارا نیاہاں۔ نہ لوٹی ٹیسٹ میسٹی، ڈاکٹر ہمے گولی داتا، اشاں وراں شر باں۔ برنے، اڑے مسلماناں پیشاپے دزی بوتا۔ شاباش شمارا میر امل، شما وتی میتگ ءِ توکا پہ ما باز کار کنگا ئے۔ دولت آستے گپ جاں، مرچاں دیوالان گوش پر، پدا مرچاں مئے میتگ ءِ جاور سک نگیگاں، منا سک ترسی۔ اچھا بلے بلے، حال کن شمئے میتگ ءَ منی کاروبار چون چلگا انت؟ دلبر و کلیان شر کارا انت؟ تئی کاروبار سک شر چلگا انت، بلے مرچاں یار محمدی چک بالاچ شال ءَ چہ اتکا، آئی ءَ میتگ ءِ مردم و چیئرمین یک جاگہ کتگاں، دو نمبریں سامانی بابت ءَ سک چست و ایر کنگا انت۔ من گوشی اے تئی کاروبار ءَ خراب کناں و ترا برباد کناں۔ یار محمد ءِ چک بالاچ منا برباد کت کا؟ بالاچ ءِ گوازینگ منی چنکی لنکک ءِ کارے۔ تئی وڑیں مردمے ءَ را من 20,000 کلدار بدئیں، بالاچ ءَ ٹکر ٹکر کن دور داں، کس منی نام ءَ نہ گے۔ دولت نوں ہبر چہ ٹکر ٹکر کنگ ءَ گوستا، تو یک بالاچے ٹکر کنے، نوں پوریں میتگ بالاچ جوڑ بوتا، تو چچو بالاچ گوازینے؟ نوں من بالاچ ءَ چون بکناں؟ من و شمارا وارینتا چارینتا، یک سوجے بدیے منا۔ دولت تو گپے زانئے؟ تو نوں اے میتگ ءَ یلہ بکن برو۔ تو اے میتگ ءِ مردمانی دستا بکپئے، تو وت اوں رزوا بئے، مارا اوں رزوا کنائینے۔ چو جلدے میر من نرواں، شمئے میتگ ءَ یلہ ندیاں۔ من کروڑاں روپی بند کتا ادا۔ اے دنیا ءِ گدام من جتگاں، چے واسطہ جتگاں؟ دولت تو روئے چہ نروئے، بلے مرچی ءَ چہ پد من تئی ہمراہداری کنگ ءَ تیار نیاں۔ مارا تو اے میتگ ءِ توکا چیا رزوا کنائینے؟ تو باند روچ چادر ءَ بڈا کنے روئے، مارا ہمے میتگ ءَ نندگی ایں، زند گوازینگی ایں۔ شمارا اگاں ہمراہداری کنگی نہ، شما ساریا مہ کتیں۔ نوں کہ مردم درا یک جاگہ بوتگاں، نوں ما ہمراہداری نہ کنیں، ما ہمراہداری نہ کنیں۔ کلام برا شمارا۔ منی اے گدام، منی کروڑاں روپیانی کاروبار شمئے گوں بالاچ ءِ سرا ستکا۔ ہرچی کنے، مرچی چدا چہ درا برو۔ اے میتگ ءِ جاور پر تو سک نگیگاں، تو وتی جانا کش، برو۔ راست گوشے، اللہ جانا سلامت بکن، عزت روت و کے۔ چو کہ تو گپا ئے، گڈا ما انوں پاد کائیں رئیں۔ دلبر و کلیانا بگو عیش بکنے، دولت خان ءَ دولت ءَ برے عیش کنے۔ شر بو کہ ایشو، دگہ اے میتگ ءِ توکا ما ٹکے ءَ مردم نہ بوتگ اتوں۔ شکر، زی منی براس اتکہ اسٹنگ زورگا، تو پرچا اسٹنگ داتا؟ تو نزانے کہ اسٹنگ سرا نبشتہ ایں گونڈوئیں چکاں اسٹنگ مدیئے؟ چہ؟ منا وتی چیز بہائی آں، ہر کس منا زر داں، من چیزی دئیں۔ اے حسابا گونڈو سگریٹ بلوٹی گوں شما دئیے، ہمے واسطہ گونڈو نشہ ءَ آماچ بنت۔ شما کہ مستریں، وتی کسترین ءَ سگریٹ ءِ گرگا راہ دیئے، گڑا آ ظاہری نشئی باں، ہیلی کاپٹر و بالو ندیاں نا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر، تو وتی دکان ءِ ساماناں بریں پیش داراں کن، تئی ساماناں ما چاراں۔ واجہ چیا زانا؟ چہ گپے؟ شکر، مارا شکایت رستا کہ اے میتگ ءِ دراہیں دکانانی سامان دو نمبر انت۔ اناں واجہ، ہر کسا کہ ترا شکایت داتا، آیاں مئے سرا زہر کئے۔ شکر ءِ جند کہ یک نمبرے، شکر ءِ سامان چون دو نمبر باں؟ تو یک برے مارا وتی کارا بل، رندا زانگ بی کہ یک نمبر کئیں، دو نمبر کئیں۔ او واجہ، سامان اشاں، بیا چیک کنے۔ حولدار، شما بیائے توکا۔ واجہ، من گریبی مردمے آں، منی سامان چو جھلا دور مدیئے، من تنیگت اشانی وام پراں۔ جی واجہ، اے سامانانی درستانی تاریخ ختم ایں۔ اشاں درستاں یک سائیڈے ءَ جنا کنے۔ اشاں چاراں بکنے، اے دگراں چاراں کنے، اشاں درستانی تاریخ ختم ایں۔ اے و دو نمبر آں۔ شر، شر۔ درا دو نمبر آں۔ درا دو نمبر۔ اے واجہ دو نمبر ایں۔ دو نمبر آں، دو نمبر آں، دو نمبر آں۔ شکر، تو گوشے ما یک نمبرے اوں، دو نمبرے سامان چون بہا کئیں؟ اے درا گڑا چی آں؟ اے درا دو نمبر آں۔ او ایشانی درستانی میاد اوں ہلاس ایں۔ تو ادا نشتگے ایمنی ءَ ایشاں بہا کنگا ئے؟ اللہ بگیت، من نزانتا اے سامان دو نمبر انت، ایشانی میاد ہلاس ایں۔ من چارتا اے سستا ہاں۔ ہاں، منا شریں فائدہ ئے رسگا ایں۔ من ہمے واسطہ وتی دکان ءَ ایر کتگاں، بہائی کنگا آں سر۔ اے میتگ ءَ ہرچ نادراہی کہ کپتا، شمئے دکاندارانی دو نمبریں سامانانی بہا کنگ ءِ سوب ءَ کپتا۔ اے سامان نیاں، اے زہر آں درا۔ ایشاں ہر کس بوا مری، زندا چہ زبہر بی۔ شکر، شما سوداگری کنگا یا موت ءِ بیپاری کنگا ئے؟ تو اے ساماناں بچار، اے درست دو نمبر آں و ڈیٹ ہم ایکسپائر آں۔ شما ایوکا وتی جندے فائدہ ءَ چارے۔ شمارا اے میتگ ءِ مردمانی جان ءِ پرواہ نیست۔ آ مراں، جہندم بہ مراں۔ شمارا صرف وتی چار کلدار ءِ گم ایں۔ بلے واجہ، اے سامان تہنا من بہا کنگا نیاں، اودا میار اوں بہا کنگا ایں۔ شما بروئے، میار ءِ دکان ءَ سیل کنے و میار ءِ جند ءَ بزیرے بیارے۔ بلے واجہ۔ تو ہوں واجہ یک نمبر، تو ہوں ڈنا درا۔ تئی ہوں دکان ءَ سیل کنے۔ تو سک مردماں دو نمبرے سامان وارینے۔ بالاچ کشی ڈنا۔ درا ڈنا درا، شما سک دو نمبرے سامان بہا کنے۔ سیٹھ شکر نوں چوٹے، برباد بو، برباد۔ سوداگر او سوداگر، سوداگر او سوداگر، سوداگر تو چی ہشتا، ہنگر دمکاں شر کشتا۔ منی گناہ چی؟ شما من گران کنگا برگا، دکان منی شما قبول کو۔ بس کا، راج گپ جنگی چیئرمین صاحب گوں بجنی۔ برے۔ میار، سیٹھ شکر برباد بو۔ واجہ منی گناہ میار چی ایں؟ من گران کتا اشاں ادا آورتا۔ تئی گناہ ہمیش ایں، تو شکر دو نمبری سامان بہا کنگا ئے۔ اے تیوگیں میتگ ءِ مردم بیمار کتگاں۔ واجہ اے سامان من و شکر لوگا نہ بنائینتگاں، مارا مردمیا داتگاں۔ شمارا اے سامان کیا داتگاں؟ نام ءَ بگرے، ما آئی ءَ را ہم درنجاں۔ مارا اے سامان دلبر و آئی پت کلیان ءَ داتگاں۔ محمد کلیان و دلبر، ہمے کہ دست و پاد مشاں؟ اے کدی گتانی کاروباری مردم بوتاں؟ چیئرمین صاحب، ردی شمئے وتی ایں۔ شمئے نیمگا کہ ہچ وڑیں گرودار نیست، دست و پاد مشوک ناں، ادا ہر کس کیت ایں، دو نمبریں سامان بہا کن و میتگ ءِ مردماناں نادراہ کن۔ ہئو بالاچ، تئی راست آں، اشی توکا مئے ہم ردی است ایں۔ حوالدار، اشاں بزورے برنے، کلیان ءِ لوگا آہاں بھی گرنے۔ ہر سونا نیادیا، لجی گونا نیادیا، کارے جونا نیادیا او سوداگر تو چی ہشتا، انگر دمکو در کشتا۔ سیٹھ شکری حساب تو ادا کجا نبشتہ کنائینتا؟ چو مبی کہ سیٹھ شکر گوں وتی حساب ءَ منا سرا شگالی بکن۔ دلبر، بختاور تو ذرا وانگی زانے، ہمیدا نبشتہ انت کہ کجا بی؟ او کلیان! کلیان! ڈنا درا! ڈنا کہ سوار ایں۔ ہو، ڈنا آواز۔ تو برو بچارے بلکہ کہ سامان لوٹی۔ واہ۔ او کلیان! چے؟ چیئرمین ایزیاں، پولیساں، سیٹھ شکر و میار گون اَنت؟ اللہ وت خیر بکن، بر چاری نی۔ شکر بارے حالاں چنڈ، چون ئے تو؟ شکر برباد ایں، شر شر شکر آباد ءَ، شما پت چکاں برباد کو۔ بچہ دلبر، تئی پت کجیں؟ اے مردماناں دو نمبر سامان شما داتا؟ سجیں میتگ ءِ مردم نادراہ کتگاں۔ ہک کلام ءَ شر جا، من و پت من گوشوں نوں شگالی بوتاں۔ چیئرمین، اے چو نہ مناں، ایشی پتا توار کن۔ تو کمو صبر بکن، اے دراہ مناں۔ کلیان، او کلیان، کمو ڈنا درا۔ چے؟ دلبرا دیر کو، یکے منا توار ایں، مرچی آئی نے۔ اناں واجہ، اے کاروبار مئے و نہ ایں۔ چون اناں؟ کاروبار ءَ چے چیر دئے؟ الحمدللہ، کاروبار مئیگ ایں۔ شن سامان ما دیگا ہاں۔ واجہ شما ڈن ءَ اوشتاتگے۔ دلبر تو برو سردیں جوس و اسٹرنگاں بیار۔ واجہ ءَ را بدئے، واجہ گرمے سرد کن۔ نہ لوٹی اسٹرنگ و پیپسی ئے۔ کلیان تو اے بگوش، میار ءَ و شکر ءَ شما سامان دئیگا ئے؟ اے کاروبار شمئیگ ایں؟ ابا، اے مئے سامان دو نمبر ءَ بوتگاں۔ ہمے سامانانی وجہ ءَ چہ مئے میتگ ءَ بیماری پھیلتا و یک و دو مردم مرتا۔ اے نوں منی سے گرگ و شگالی کنگ ءَ اتکگاں۔ تو من پیسرا چہ حال دا؟ واجہ بوشت انی مکائیں۔ کلام دولتا بجنا کو دو نمبر سامانا شوم جتک مارا جیلا برائینی۔ واجہ منا و شما یلہ دیے، ما و ظلمانی اوں۔ اے آک ظلمانی نہیں، اے درستی کاروبار مستر ہمشی۔ حوالدار، بروئے کلیانا چہ لوگا در کنے بیارے۔ نوں ہمے لوگا پترت۔ کجا شوئی؟ کلیان، نہ لوٹی نوں چیر بوگی، وترا پیر ء پیر رسوا مکنن۔ پدا! من واجہ کجا چیر اتوں؟ من وتی بلبل ء چنکیاں پٹگا اتوں۔ کلیان، نہ لوٹی بلبل و جنگلے۔ برے ترا صاحب تواریں۔ برے۔ واجہ من غریبیں مردمے، منا یلہ دے۔ کلیان، نہ لوٹی پیری پیری۔ ترا چہ گپی جنگی صاحب دیما بجا۔ برے۔ کلیان، تو پہ تچگ یلہ نہ بے۔ شمئے بہا کتگیں سامان درست دو نمبر بیتگاں۔ میتگ ء مردم شمئے بہا کتگیں ساماناں بیمار کتگاں۔ چرشاں چہ یک و دو مردم بیران ہم بیتا۔ واجہ مارا میارے پر نیست۔ مارا اے کار واجہ حمل ء دینتا۔ واجہ حمل دیستگ کہ اے سامان دو نمبراں و میتگ ء مردماں نادراہ کناں، گڑا واجہ حمل ء مارا اے کار مہ دینتیں۔ ما سادہ و بے وانندہیں مردماں۔ دلبر، حمل ء نام ء مہ گر۔ مستریں مردمانی نام ء چیا گرے؟ دلبر، ہمے وڑیں میر و واجہ شمئے وڑیں سادہ ئیں مردماں زر و کلدار ء لالچ ء ہمے ہاترا استعمال کناں و کار بنداں کہ شما وتی راج ء تاوان بدیے۔ بلے اللہ ء شمارا دماگے داتا، ہرچ کار ء بچارے و بکنے۔ واجہ مارا یلہ دے، اے سامان و پٹانا آرتگاں۔ شمئے پیمیں سادہ ئیں مردماں دری مردم کایاں رد دیاں، مالے گوں زرے لالچ دیاں۔ ہمے زراں زوراں رواں وتی ملک ء آباد کناں، مئیگ شمئے ملک ء پدا برباد کناں۔ واجہ ما ردی یے کتا، ما وتی ردی ء مناں، اے چکر ء مارا پہل کنے۔ اے ردی یک مردمے نہ انت، پورئیں میتگ ئیگ انت۔ مرچی پورئیں میتگ ء شما گناہگار ئے۔ اگاں مرچی من شمارا یلہ بدیاں، باندا یکے ادا چد و گنتریں کارے کن۔ ہمینچو ردی پٹان ئیگ انت، دو ہمینچو ردی شمئے سوداگرانی انت۔ شما زانے کہ شمئے سامان دو نمبراں، پہ پائدہ ء ہاترا وتی مہلوک ء کرا بہائے کنے، وتی مہلوک ء چہ کٹ و کارا برے۔ ہر کجا مردمے وتی قوم و راج ء گوما دو نمبری بکن، آئی ء آسر ہمیش بی۔ اگاں اے وڑیں ترندیں گامگیجے شما پیسرا بزرتیں، گڑا مئے وڑیں ناوانندہیں مردماں اے وڑیں کارے کنگ ء موہ نہ رستگ ء۔ تو ابا من پیسا چو گٹاں مگر زانچ ما قتلی کرتگ۔ نوں شمئے چیزے روچ زندہ نہ بگوزی، بلکیں شمئے عقل ہوش بے۔ مارا دگہ رندا توبہ انت پہ چیزے بہا کنگ۔ من و پس گرداں دست و پاد مشن وتی لافا شواس کناں۔ پاد مشے شر، دست مشے شر، شما مارا برباد کو، ما پائدہ باز وارتا۔ نوں برنے جیلا، ہمودا لٹ و ڈال ورنے۔ حوالدار، اشاں بر جیلا بند کن۔ منا بل، ما انگو رویں، پیشاپے کہ کائیں۔ انو شکر نوں تو پہ پیشاپا یلہ نہ بے۔ واجہاں، بوشتے۔ رنگ و نور باپاری ماتیں آکے دلاری، نیستی پہ تو سرگاری او سوداگر تو چی اشتا، انگر دمکاں شر کشتا۔ براتے کہ بہ بی دژمن، صد دژمن ء کارا کنت۔ اے زر و مال ء لالچا منا کور کتگا۔ من پٹان ء اکلا کپتون، وترا رزوا کت، وتی میتگ ء مردمانا تاوان بار کت۔ من اگاں پٹان ء ہمراہداری مکتیں، مرچی آئیگی مجال نیت کہ آئی ء مئے بازارا دو نمبر ء سامان بہا بکتیں۔ واجہ حمل حالاں چنڈ، تو زانتگ کہ اے سامان دو نمبراں، میتگ ء مردماں نادراہ کناں، تو انگت ء اے سامانانی بہا کنگ مارا فرمات و مارا شگالی کو۔ واجہ، اے مردم شمئے سرا بھروسہ کناں، شمئے سرا بیسہ کناں و شمارا وتی میتگانی سروک گچین کناں۔ شما پدا ہمے مردمانی سودا ء جنے، ہمے سوب ء میتگانی جاور نگیگ باں۔ واجہاں، مارا انوں یلہ بدیے، کار و میر ء جندا ہراب کتگاں۔ میتگانی رکینوک و پہازوک شما ورنا ئے۔ اگاں ہمے وڑ ء شما ورنا وتی جہد ء برجاہ بہ دار ات و یکمشت بہ بئے، گڑا شما وتی میتگ ء چہ سلکاریاں رکینت کن ئے۔ واجہاں، یکے رندا شما منا پہل کن ات۔ انشاءاللہ من دگہ رندا اے وڑیں ردی نہ کناں و منا ہمے امید انت کہ شما میتگ ء ورنا منا پہل کن ات۔ تو چشیں ردی نہ کتگ کہ ما ترا پہل بکنیں، بلے چو کہ تو بلوچے ء در ء دپ ء اتکگ ئے، بلوچ ء در ء دپ ء اتکگیں مردم اگاں ہونے ہم بکن، آئی ء ہون ء بلوچ پہل کن۔ اے بری ترا پہل ایں۔ بالاچ، صد آپرین ایں شمارا و آپرین ایں شمئے جہدا۔ شما ورنایاں مئے چم پچ کتاں و ہمے رنگا وتی جہدا بدارے۔ انشاءاللہ مئے قوم، مئے راج یک وشیں نیمگا رو۔ رژن گلاب ءِ سودائی، ساوڑ تیاب ءِ سودائی، ند ءُ کتاب ءِ سودائی، او سوداگر تو چی ئے؟ چاگرد ہما وہد ءَ جوان ءُ ڈولدار بوت کن کہ چاگرد ءِ ہمک مردم چاگرد ءَ وتی بکن ءُ چاگرد ءَ وتی بہرشت ءَ ہر وڑا ہوار بگیجی۔ گڑا ہما وہد ءَ چاگرد چہ نزوری ءُ سلکاریاں چہ رکت کن ءُ چاگرد زیبا بوت کن۔ چاگرد ءِ مردمانی بے سمائی چاگرد ءَ گیشتر پشت ءَ بارت ءُ دیمروئی کنگ ءَ پہ اڑاند جوڑ بی۔ اے بختاور منی ہمراہ ایں، نہ گوشی ما جوسی بوارینی شکرا، نہ وت وا نہ منا وارینی۔ شکر من جوس نہ وری، منا شوگر ایں۔ آو نا، جوسا وارینگے باریگاں ترا شوگر ایں۔ ما انو باریں دو لوٹائینی ورے گوں نہ ورے گوں۔ واحد، دو جوس بیار گوں، موزے بہ باں۔ باریں چاری ورے گوں نہ ورے گوں تو۔ تو باریں مارا جوسی وارین نہ وارین، مارا رزوا و مکن۔ رزوا تو ترا وت کتا، گوں تی کنجوسیا۔ لاپا نہ ورے، اے زراں چی کنے؟ وای جلدی کا گولیگاں۔ بلے سیٹھ شکر، جوس تیار ءَ پیداک آں۔ سیٹھ شکر، جوس ایش انت۔ اے و جوس نہ وا، بچ تو وارینگا جوسی؟ اے کدی وارینگی؟ من وارینگا آں۔ آؤ۔ اے شتگی نی۔ ہاں، گندی ہر رو منی کرا کئے نندی انچو رو۔ اے ہمیش انشاءاللہ جندے۔ میار نوں بواری، اینگو آنگوری نہ لوٹی، زراں من دئیں مترس۔ وارینی گڑا۔ شتگیں۔ لاپا وتی وارت نہ کن، بس چوشیں کنجوس۔ چوشیں وشیں جوس۔ ہرچی بہ ہمدا بیائے جوسے ورگا ہو۔ شوگر ایں۔ نہ، ہرچی بہ ہمدا بیائے جوسے ورگا، سکیں وشیں جوساں۔ آؤ۔ آؤ، ہمدا سوجے بیائے۔ دیگا زبرے، زر دیگا تپیں۔ زرا تو بدے، ترا چی بی شکر، تو بلائیں سیٹی ئے۔ ترا ہچو زرا، تو نگوشے من شہمی گدی بزوریں گورا بکیں۔ اے نوں گداں۔ شکر، تئی دل ءَ کوہنیں گداں؟ اشانا دو ماہ نبی من زرتگاں۔ میار، ہچو دروگ تو چیا بندے؟ اللہ ءَ بچار، اے دو ماہ بی تو گد زرتگاں، اے و پورا سالے ءَ گیشیں۔ شکر من چون بکیں؟ ادے دکانانی گد و ہمیشاں گورے کنے ماہی ءَ نہ چلاں۔ نوں من گدے زورکا یلہ داتا۔ ادے گدے زورگا را پائدہ نی۔ ادے گد و ہمیشاں۔ تو زانا کجام دکان ءَ گد زرتگاں؟ ما ہمے بازارے گانی، من نزانی کجام دکان ءَ۔ تو زانا ہمے لنجو پنجویں دکان ءَ گد زرتگاں، آ دکانانی گد و ہمے باں۔ برے مرچی من ترا بریں یک دکانے ءَ، آودے گداں تو بزو گورا بکن، پورے زندگی گورا بکنے، تا زندگ ئے، وھدے کہ مرتے نماسگانی ہم کارا کاہاں۔ شر بارے برو من پیشی دار بارے دکان ءَ، کجام دکان ءَ روے؟ برے جوس ءَ بور، زرانی بدے برے۔ زرانی تو بدے رواں۔ دئینی وت دئینی شریں۔ شریں، رواں، انو رواں۔ 250۔ 250؟ آؤ۔ یا، چلی۔ مہربانی۔ بیا میار مرچی ایشیں دکان، ہما گد کہ ترا پسند بی بزوری۔ پیسرا تو شتگے کڈکیا، اودا بارے گد بوتگاں، چی بوتگاں زرتگاں، مرچی ادا ہما گد کہ ترا پسند بی بزوری۔ بیا سیٹھ شکر بنندے۔ گپر جان، اے مرچی ما آرتا، اے گوشی ما ہر جاگہ گد زوری، منی گد لگوشاں، گد دیراں۔ مرچی آرتا تی دکانا، پیش دار لہتے گد، اے ہم بزاں کہ گد چی؟ شریں دیاں، انشاءاللہ شریں گد دیاں۔ پیش دار۔ کلر ملر بلی چاری۔ آؤ۔ بچار۔ ہرچی دوستی بی انشاءاللہ۔ اے واقعی شریں گداں۔ سکی شریں گداں۔ واقعی شریں گداں۔ تئی نگبت ہمے کار، بس چیزا چارے کہ شر دستی بجا۔ دست جنگا ہونی۔ چار اصلی گداں، اصلی بلوچ کلوت ہاؤس۔ واقعی بلوچ کلات ہاؤس وشیں گداں، شوقین ء بالکل۔ من و ساری نزانتا۔ شریں گداں واقعی۔ شریں گد ممکن من ترا ادا نیاؤ۔ لالا، اے جوڑیا کش گوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ادا چا۔ چون نرم نرم نا واقعی۔ ارے میاروک۔ کہ وزنداریں گداں وشی۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دل مانگ بو مردم۔ ہاں، ہاں۔ بگندی اشی وجہ کش گوں۔ دل وتی ماں بی۔ اشی کا اے کلر کش۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو ادا، ادا بچا، ادا چا۔ من گوش اے دکان من ندیستا، من اے دکان نیاتکگوں۔ نو کہ تو من آرتا شکر نا، منی طبیعت وش بوگا ایں۔ اے نا تو انگا شکر نہ مننے۔ ماشاءاللہ، ادا چا۔ واجہ درسیناں چی 6 6 میٹر کش۔ آؤ۔ درسیناں چی پنچ، یعنی پنچ جوڑی بہ باں۔ ماشاءاللہ، میار۔ ہاں۔ شش جوڑی یک جگہ زورے۔ زوری نہیں، شش نہ زوری، پنچ زوری مرچی۔ آفرین ترا با۔ آؤ، بلوچ کلات، بلوچ کلات ہاؤس ء گد من زانی بہترین گداں۔ ہاں، من ساری سر نیاتکگوں واجہ تئی کرا۔ اور راست گوشی میار، ادا ہر کسا کہ بینو کہ پک کتا، گوشی بلوچ کلات ہاؤس ہے۔ بلوچ کلات ہاؤس آ نہ، آ دروگ بنداں۔ اصلی بلوچ کلات ہاؤس اشی کہ واجہ گپار نشتا۔ شریں؟ شریں، ہاں۔ آیا نروے۔ ہر ٹیمبا کہ گپار موجود ہے نا، ما زانی بلوچ کلات ہاؤس ہمیشی۔ ہر ٹیمبا ہے نا۔ اے دکان کہ گپار نشتا، بزن دکان بلوچ کلات ہاؤس ہمیشی۔ بالکل۔ آ دگہ درو دروگاں۔ ہاں نا؟ ہاں۔ بالکل، ہر ٹیمبا کہ گپار نشتا، بزن ما ہمیدا بیائیں۔ یکیں دکان، دگہ دکان نی۔ بالکل، بالکل۔ دروگا۔ ہاں۔ او سیٹ ہمیں وڑے نا۔ میار، تی پنچیں جوڑیں گودشاں۔ سیٹ، چچو کہگا، بول گپا گوش دار۔ ای ما مرچی آرتا، اشی ٹہین۔ تانکہ باندا پدا بیتی، شریں وڑی ٹہینی۔ شریں؟ او شمارا ہم من گوشگانا، بلوچ کلات ہاؤس توکا باز وشیں و شوقیں گد ہستیں۔ شما اے گپا سرپدے و اشانی نیاد بھی زکیں زبردستیں۔ اے انچو کہ مارا ٹہینتی، شمارا ہم ٹہینی گوں۔ بیال مبے، لازم اے دکان بیائے پہ گدے زورگے واسطہ۔ بلوچ کلات ہاؤس توکا شمارا شریں رنگیا، جواریں رنگیا، جوانیں گد، شریں گد، گوں شریں نیادا، گوں ارزانیں نیادا دست کپی۔ چوشکہ بلوچ کلات ہاؤس ء نام ء سرا بازیں مردمے رد دیگ بوگا ایں، مہلوک رد دیگ بوگا ایں، بلے یات دارگ بہ بی کہ بلوچ کلات ہاؤس تربت ء تہا تھنا یکے کہ آئی ء واہندیں عبدالغفار۔ و اے دکان ء تہا ایوکا شمارا شریں و جوانیں نیادیا، شریں دابیا گد دست کپی۔ و یات بدارے دشتی لین تربت۔ ڈی جے ٹیلر میناز بلیدہ۔ نوں بلیدہ میناز ء مہلوک ء را پہ گدئے دوچگ و گدئے زورگ ء واستہ دور و در روگ نہ لوٹیت، پرچا کہ شمئے وتی جندئے میتگ میناز ء ڈی جے ٹیلر ء شمارا جوانیں گد رسیت و شمئے گد جوانیں رنگے ء سلائی کنگ و دیگ بنت۔ شمئے گدانی سلائی بہ بیت یا کہ بٹن و گاج بہ بنت، ڈی جے ٹیلر ء جوانیں رنگے ء کنگ و دیگ شمارا بنت۔ ڈی جے ٹیلر ء کارمستر حاجی محمد نعیم بلوچ انت۔ ڈی جے ٹیلر ء ڈس و نشان میناز بلیدہ ء مین روڈ ء سرا ڈی جے ٹیلر انت۔ نوروز گل کمیونیکیشن، گڑی چوک، تربت۔ نوروز گل کمیونیکیشن ء شمارا موبائل ء ہر وڑیں پرزہ پارٹی بہ بیت، بیٹری بہ بی، آئی ء چارجر بہ بی، یا کہ پوش بہ بی، یا کہ موبائل ء جند ہراب بہ بیت، شمارا نوروز گل کمیونیکیشن ء جوانیں رنگے ء شر کنگ دیگ بنت۔ اشاں چہ ابید نوروز گل کمیونیکیشن ء ایزی پیسہ سسٹم، سم ء پچ کنگ و MP3، گاڑیانی MP3 بہ باں یا کہ کسانی گاڑیانی اسکرین بہ بنت، شمارا نوروز گل کمیونیکیشن ء شریں نہادے دست کپنت۔ اے تربت گڑی چوک ء تہا نوروز گل اولی کمیونیکیشن انت کہ اے کمیونیکیشن ءِ تہا شمارا موبائل ءَ بگر، داں ایزی پیسہ ءَ بگر یا کہ سم ءِ پچ کنگ ءَ بگر، اے درسیں آسراتی شمارا نوروز گل کمیونیکیشن ءَ گوں آسانیں نیادے دست کپنت۔ نوروز گل کمیونیکیشن ءِ کارمستر گل خان بیبگر انت۔ یک رندے پدا ڈس ءُ نشان ءَ یات بداریت، نوروز گل کمیونیکیشن، گڑی چوک، تربت۔ زہری جنرل اسٹور گنز۔ زہری جنرل اسٹور ءَ شمارا ہر وڑیں سامان گوں آسانیں نہادے ءَ دست کپنت۔ گنز ءِ کر ءُ کش ءِ مردم بہ بنت یا کہ کنٹانی ءِ کار کنوکیں مردم بہ بنت، شپ ءِ کجام وہد ءَ کہ گنز ءَ بگوزیت، اگاں سامانے ءِ ضرورت بیت، گڑا الم بیائے۔ زہری جنرل اسٹور 24 گھنٹہ پر شما پچ انت ءُ ہر وڑیں سامان شمارا زہری جنرل اسٹور ءَ گوں آسانیں نہادے ءَ دست کپنت۔ نوں پہ ہر وڑیں سامان ءِ زورگ ءِ واستہ دور ءُ در روگ ءِ شمارا ہچ ضرورت نہ انت، پرچا کہ زہری جنرل اسٹور 24 گھنٹہ پر شما حاضر انت۔ وہدے کہ شما زہری جنرل اسٹور ءَ کائے ءُ شمئے خدمت ءَ محمد خان زہری ءُ شبیر احمد زہری ساڑی انت۔ زہری جنرل اسٹور گنز ءِ بازار ءَ مین روڈ ءِ سرا انت۔ زہری جنرل اسٹور ءِ کارمستر محمد خان زہری انت۔